اتتسفى ذهبنا أمون إيو سلازي نتا أن تصبيا تسفى بزي مولوال أصنعنا نحزا ما أنتي كنا فكرن سناي قبرم أنت كنا زوترن نحد حدنا كنا نقاقح نتعار كم تقالي آتوم لماد غيرهم وزلو بحادة مأكاب أين قارت أكواد آخمتي التريئو زلهم إتام عالت تقرب سلازلا بزبالة أن حدنا نبرا تعيو هاللويا زيابير سمو يبارخ حواتي لومي نابز مسقانا زي آتينا زلنا بخلتنا بحيلنا أيكونن نجمرو مسقانا لومي كاب تستقبرلنا أيو هاللويا كام محرتنا نجمر كاب لقاهن بمهلاو إنا نجمر هاللويا كام ناي نفس وكف قبرنا زي كونس كاب تأمسك استقبره حيلي كاب تأمسك استقبره محرت كاب تأمسك استقبره وعلتنا مسقانا نجمر سلازي مانم كاب حدا زبلت يبلنا كلنا كام مسقل كام محرت أملاخنا نجمر هاللويا أوه هاللويا تمسكن بيتا سمكا يبارخ بيتا هيوت سلذهب كانا سمكا يبارخ اتا هيوت كا أبو نبرت اتا هيوت كا برهان سب نبرت تباهيلو تتصحيف الله هاللويا نحنا خابزا هيوت زيا تخافلت سلازخنا نمسكنا كالنا بيتا هاللويا حواتي أبت تصوعكم موت ملكتو تباهيلو تصحيف الله بزحات كابخاتكم بنايز عالم زيا لبامات أينبركم تباهيلو تصحيف الله هاللويا هاللويا أملاك كنت طباب نايز عالم زيا ما انت خطف هاللويا عشنا تزا عالم زيا حرية تباهيلو تصحيف الله نحنا النسخات أنا النسخاتكم من حواتي هاللويا اكسيابير طباب نايز عالم زيا ما انت خطف استطوعنا إنا هاللويا انبر لبامات أينبرنان انبر برتعات أينبرنان انبرنا أملاك الحبوس أينبرنان هاللويا سمو يبارخ اكسيابير قن صوّعنا أمسكنوا حواتي هاللويا نسخهم كابزي تأفق زرعوهم أمسكنوا نسخاتكم بخبر دم يسوس كريستوس تعدكم هم أمسكنوا هاللويا لبنا هدينا اكسيابير نمسكنوا غير كالله يخا عب نجر بلون قويتا حلل غير كالله يخا عب نجر سمكا يبارخ قويتا هاللويا تملالس قويتا هاللويا أبزق باي منفس كا يسرح قويتا هاللويا نفقد الكالنا قويتاي نسخا حمومات كتفوس نفقد الكالنا هاللويا نسخا بمنفس كا اكسيابير هاللويا نلب نفس وكفك ولدك اكسيابير هاللويا كتقفو اكسيابير نفقد الكالنا نلب نفس وكف ولدك اكسيابير بمنفس كا قد ملؤ نتصللنا قويتاي هاللويا تملالس قويتا أما أخلنا بخبري تملالس قويتا أما أخلنا بمحرت هاللويا سمكا يبارك هاللويا هاللويا بحقي بلك الله إلو قويتا نفلطون الزارب زرعنا يوخان مسكرا لناي
ናይ ምድሪ ነገር ነጊረኩም ካብ ዘይተኣምኑ ናይ ሰማይ ነጊረኩም ዳ ከመይ ጌርኩም ክትኣምኑኒ ይከኣለኩም ኢሉ ሃሌሉያ ከምቲ ሙሴ ኣብ በረኻ ንተመን ሰቆሎ ወዲ ሰብ ከዓ ክስቀል ይግባዩ ኢሉ ሃሌሉያ እሕዋተይ የዕንትኩም ካብቲ መስቀል ኣይተውርዱ የዕንትኩም ካብቲ ኣብ መስቀል ዝተሰቕለ ክርስቶስ ኣይተውርዱ ሃሌሉያ ጳውሎስ ከምዚ ኢልዎም ንሰብ ገላትያ ሓንቲ ነገር ጥራይ ካባኻትኩም ክፈልጥ ይደሊ ኣለኹ መንፈስ ቅዱስ ዝተቐበልኩም ሲ ግብሪ ሕጊ ብምፍጻም ድዩ ወይስ ነቲ ሰማዕኹሞ ቃል ወንጌል ቃል ብስራት ብምስማዕኹም እዩ ኢሉ ሓቲትዎም ሃሌሉያ እሕዋተይ ሎሚ የዕንትና ካብቲ ስቁል ክርስቶስ ኣይነውርድ ንዮም ንጸጋም ምጥማት ሓይሊ ኣይህብን እዩ ሓይሊ ኣብቲ መስቀል እዩ ዘሎ ሃሌሉያ ሓይሊ ኣብቲ ዝተሰቕለ ክርስቶስ እዩ ዘሎ ሃሌሉያ صقابالو إحواتي هاللويا نكسي أبيهر نمسكنو نكسي أبيهر عبي هاللويا نكسي أبيهر أنت دا أمسكنا يو عبي سجر نجر أما خلنا خجبري هاللويا نسو سناي مقبار لمادي
نفقدل كلنا نزقوا بإنسخ تقاطع صاروا قويتها إنسخ بحيل خسرح نفقدل كلنا حساباتنا እግዚአብሔር حساب سب كله صدق بل يصل له እግዚአብሔር أبو ناتنا حساب كله صدق بل يصل له منفس كاغن እግዚአብሔር بخبر خسرح يصل له منفس كاغن እግዚአብሔር نزدخمو حيل خهب يصل له قويتا نسخاب منفس كا እግዚአብሔር نحزبها ختزارب يصل له بسم يسوس لنا እግዚአብሔር حساب تتصارر زبله ሁሉ ጸጥ ይበል بسم يسوس نمخر አምላክ تتصارر زبله ጸጥ ይበል ሃሌሉያ ጎይታን መንፈስ ካን ናፍቆልና ለህልውና ካን ናፍቆልና ጎይታዬ بحق نسخة محرتها እግዚአብሔር ናይ بحق نسخة فقريها እግዚአብሔር አቦ ሃሌሉያ ናይ بحق نسخة ብርሃኒኻ ንብላለና እግዚአብሔር አቦ ንስኻ ረዳኢና ኢኻ ንስኻ ኃይልና ኢኻ ንብላለና እግዚአብሔር ንስኻ ጉልበትና ኢኻ ንብላለና እግዚአብሔር አቦ ካብ መዓልቲ ናብ መዓልቲ ሓለዋኻ ስለዘተፈልየና እግዚአብሔር ንመስግነካ تفكرنا زي كنا سلزفكركنا نمسكنك لنا እግዚአብሔር አቦ نخت بجونا زي كنا سلزتبجهنا نمسكنك لنا እግዚአብሔር አምላክ نخت حلونا زي كنا سكويتا حلواها أبانا سلزبزح نمسكنك لنا እግዚአብሔር دقيمنا نمسكنك دقيمنا خبرنا بك እግዚአብሔር نسخة قواسانا إيخان بلالنا قويتا نسخة حلاوينا إيخان بلالنا قويتا منهم نحنا نخولو نقر يلقون እግዚአብሔር بحلواها قن نمالالس بحلواها قن ناتو نوتسالنا እግዚአብሔር أبو بحلواها قن بهوت نمالالس لنا قويتا بحلواها قن እግዚአብሔር هاللويا أكين مخان نمالالس لنا እግዚአብሔር أبو سمكا يبارخ بزي هلونا خاقويتا قبائنا من ما يكونني بزي منفس كا እግዚአብሔር قبائنا ايطعمني هاللويا منفس كا مسهلقن قويتا حزبها ينقاقح እግዚአብሔር أبوي حزبها يمسكن እግዚአብሔር أبو منفس كا እግዚአብሔር أمونغونا يفسس قويتا هاللويا يفسس منفس كا እግዚአብሔር أبو يفسس منفس كا እግዚአብሔር أبوي كتصنانع يفسس منفس كا كفوس يفسس منفس كا هاللويا እግዚአብሔር ይመስገን እጅ ለማምስሐዋትና ሆይና ነው ሆይና እግዚአብሔር
የሆንክ ቅዱስ እግዚአብሔር ያለ የነበርክ አንተ ኮነ ለኔ ገለና የሆንክ ቅዱስ እግዚአብሔር ያለ የነበርክ አንተ ኮነ ለኔ ገለና የሆንክ አሜን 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 ቅዱስ እግዚአብሔር ያለ የነበርክ አንተ ኮነ ለኔ ገለና የሆንክ ቅዱስ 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 እግዚአብሔር ያለ የነበርክ አንተ ኮነ ለኔ ገለና የሆንክ ሌላማ ምን እሰጥሃለሁ ምስጋና በፊትህ እሰዋለሁ ሌላማ ምን እሰጥሃለሁ ምስጋና በፊትህ እሰዋለሁ ሌላማ ምን እከፍልሃለሁ ምስጋና በፊትህ እሰዋለሁ ሌላማ ምን እሰጥሃለሁ ምስጋና በፊትህ እሰዋለሁ ሌላማ ምን እሰጥሃለሁ ምስጋና በፊትህ እሰዋለሁ ሃሌሉያ ክብሪና አምላኽ ይኹን ካብ ክፍሊ መጽሓፍ ቅዱስ ሓደ ከነብብ እሞ ብኡ ድማ ክንዝምርን ክነምልኽልና እግዚአብሔር ተመስገነ ይኹን ከምዚ ዝብል ኣሎ ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 4 ካብ ጥቕሲ 19 ጀሚሩ እታ ሳምራዊት ምስ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝገበርዎ ዝርርብ እንዲ ካብቲ ክፍሊ ግን ሓደ ክወስድ እየ ከምዚ ዝብል ድማ ኣሎ እታ ሰበይቲ በለቶ ጎይታ ንስኻ ነቢ ምዃንካ ርኢ ኣለኹ ኣቦታትና ኣብዚ ኸረን ዝሰገዱ ንስኻትኩም ግና እታ ክሰግዱላ ዝግባእ ስፍራ ኣብ ኢየሩሳሌም እያ ኢኹም እትብሉ ኢየሱስ በላ ኣቲ ሰበይቲ ኣብዚ ኸረንዚ ወይ ኣብ ኢየሩሳሌም ነቦ ዘይትሰግዱላ ግዜ ክትመጽእ ከም ትመጽእ እመንኒ ንስኻትኩም ንዘይትፈልጥዎ ኢኹም እትሰግዱ ንሕና ግና ምድሓን ካብ ኣይሁድ እዩ እሞ ንንፈልጦ ኢና ንሰግድ ኣምላኽ መንፈስ እዩ እቶም ዝሰግድሉ ድማ ብመንፈስን ብሓቅን ክሰግድሉ ይግብኦም ኣቦ ከም ዝበሉ ሰገድቲ እዩ ዝደሊ እሞ እቶም ናይ ሓቂ ሰገድቲ ነቦ ብመንፈስን ብሓቅን ዝሰግድሉ ሰዓት ክትመጽእ እያ ንሳኻ ሃሌሉያ እስኪ ሓቢርና ንእግዚአብሔር መስዋዕትና ክንህቦ ኢና ክንሰግደሉ ኢና ክንፈሰሉ ኢና ሃሌሉያ ቅዱስ እግዚአብሔር ያለ የነበርክ አንተ ኮነ ለኔ ገለላ የሆንክ ቅዱስ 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 እግዚአብሔር ያለ የነበርክ አንተ ኮነ ለኔ ገለላ እስቲ ሁላችን አብረን ቅዱስ ሃሌሉያ ቅዱስ እግዚአብሔር ያለ የነበርክ አንተ ኮነ ለኔ ገለላ የሆንክ ቅዱስ ቅዱስ
ላይ የሆንክ ቅዱስ እግዚአብሔር ያለ የነበርክ አንተ ከሆነ ለኔ ከላይ የሆንክ ሌላማ ምን እሰጥሃለሁ? ምስጋና በፊት እሰዋለሁ። ሌላማ ምን እሰጥሃለሁ? ምስጋና በፊት እሰዋለሁ። ሰው ሁሉ ትስሐል። ሌላማ ምን እሰጥሃለሁ? ምስጋና በፊት እሰዋለሁ። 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 ቅዱስ እግዚአብሔር ያለ የነበርክ አንተ ከሆነ ለኔ ከሌላ የሆንክ ቅዱስ እግዚአብሔር ያለ የነበርክ አንተ ከሆነ ለኔ ከሌላ የሆንክ ቅዱስ እግዚአብሔር ያለ የነበርክ አንተ ከሆነ ለኔ ከሌላ የሆንክ ቅዱስ እግዚአብሔር ያለ የነበርክ አንተ ከሆነ ለኔ ከሌላ የሆንክ ሌላማ ምን እከፍልሃለሁ? ምስጋና በፊት እሰዋለሁ። ሌላማ ምን እከፍልሃለሁ? ምስጋና በፊት እሰዋለሁ። ሌላማ ምን እከፍልሃለሁ? ምስጋና በፊት እሰዋለሁ። በምሕረትካ እናተገረምኩ በምሕረትካ እናተገረምኩ አሜን አሜን በምሕረትካ እናተገረምኩ አማደስካ ለመወንያቱ እናተደነኩ በምሕረትካ እናተገረምኩ በምሕረትካ እናተገረምኩ በምሕረትካ እናተገረምኩ አማደስካ ለመወንያቱ እናተገረምኩ በምሕረትካ እናተገረምኩ በምሕረትካ እናተገረምኩ በምሕረትካ እናተገረምኩ አማደስካ ለመወንያቱ ይብዛሕ አምልኾ ይብዛሕ አምልኾ ይብዛሕ አምልኾ ይብዛሕ አምልኾ ይሽተት ኣብ ዝፋንካ ኣምልኾ ይሽተት ኣብ ዝፋንካ ኣምልኾ ይሽተት
ዝፋን ካምልኾይ ይሽተት ኣብ ዝፋን እስኪ ኣብዝሕምዝሑ ሃሌሉያ ይብዛሕ ካምልኾይ ይብዛሕ ካምልኾይ ይብዛሕ ካምልኾይ ይብዛሕ ካምልኾይ ይሽተት ኣብ ዝፋን ካምልኾይ ይሽተት ኣብ ዝፋን ካምልኾይ ይሽተት ኣብ ዝፋን ካምልኾይ ይሽተት ኣብ ዝፋን ካምልኾይ እስኪ እናተገረምና ሃሌሉያ በምሕረትካ እናተገረምኩ በምሕረትካ እናተገረምኩ በምሕረትካ እናተገረምኩ ኣብ መቕደስካ ለመወንያቱ በምሕረትካ እናተገረምኩ እናተደነኩ በምሕረትካ እናተደነኩ በምሕረትካ እናተደነኩ ናብ መቕደስካ ለመወንያቱ ሽመስዋቲ ይሰዋልካ ይሰዋልካ ኣራ ምስጋና ይቶ መቕደስካ ተዘርዚሩ ዘይወዳ ምሕረትካ ተዘርዚሩ ዘይወዳ ምሕረትካ ተተሪኹ ዘይወዳ ምሕረትካ ተዘንቲዩ ዘይወዳ ምሕረትካ እግዚአብሔር ንሁራን ዋይ በዓል ዓብሳል እግዚአብሔር ንሁራን ዋይ በዓል ዓብሳል እግዚአብሔር እንደገና እግዚአብሔር ንሃርን ጸጋው በዓል ዓብሳል ሃሌሉያ ኩሉ ጊዜ ትርሕረ ኩሉ ጊዜ ትርሕረ መታን ኩሉ ፍርሃካ የቕሬታ ኣሎ ምሳኻ ኩሉ ጊዜ ትርሕረ ኩሉ ጊዜ ትርሕረ መታን ፍርሃካ የቕሬታ ኣሎ ምሳኻ ኩሉ ጊዜ ትርሕረ ኩሉ ጊዜ ትርሕረ መታን ኩሉ ፍርሃካ የቕሬታ ኣሎ ምሳኻ እግዚአብሔር ሃሌሉያ አት ነፍሰይ ባርኽዮ እግዚአብሔር ባርኽዮ ዝፈወሰነ ሕማምኒ ዝሓደገ ኣበሳኺ አት ነፍሰይ ባርኽዮ ተንቀቐላነ
ነፍሰይ ባርኽዮ እግዚአብሔር ባርኽዮ ዝፈወሰን ሕማምኪ ዘንቀቐላ ንስእነትኪ ኣቲ ነፍሰይ ባርኽዮ እግዚአብሔር ባርኽዮ ዝደረሰ ንነብዓትኪ ገንዘቐላ ንስእነትኪ ኣቲ ነፍሰይ ባርኽዮ እግዚአብሔር ባርኽዮ ዝፈወሰን ሕማምኪ ዝሓደገ ኣበሳኺ ኣቲ ነፍሰይ ባርኽዮ እግዚአብሔር ባርኽዮ ዝደረሰ ንነብዓትኪ ዘንቀ ንስነትኪ ኩሉ ጊዜ እስኪ እንደገና ኩሉ ጊዜ ትርሕር ኩሉ ጊዜ ትርሕር እታን ኩሉ በራካ የሬታ አሎ ምሳኻ ኩሉ ጊዜ ትርሕር ኩሉ ጊዜ ትርሕር መታን ኩሉ በራካ የሬታ አሎ ምሳኻ ሃሌሉያ እናተገረምኩ ብምሕረትካ እናተገረምኩ ብምሕረትካ እናተገረምኩ ኣብ መቕደስካ ለውንያቱ ብምሕረትካ እናተገረምኩ ብምሕረትካ እናተገረምኩ ብምሕረትካ እናተገረምኩ ኣሜን ኣብ መቕደስካ ለመወንያ እስኪ ኣብዝሕሉ ይብዛሓልካ ኣምልኾይ ይብዛሓልካ ኣምልኾይ ይብዛሓልካ ኣምልኾይ ይብዛሓልካ ኣምልኾይ ይሽተት ኣብ መቕደስካ ኣምልኾይ ይሽተት ኣብ ዝፋንካ ኣምልኾይ ይሽተት ኣብ ዝፋንካ ኣምልኾይ ይሽተት ኣብ ዝፋንካ ኣብዝሕሉ ይብዛሓልካ ኣምልኾይ ይብዛሓልካ ኣምልኾይ ይብዛሓልካ ኣምልኾይ ይብዛሓልካ ኣምልኾይ ይሽተት ኣብ ዝፋንካ ኣምልኾይ ይሽተት ኣብ ዝፋንካ ኣምልኾይ ይሽተት ኣብ ዝፋንካ ኣምልኾይ ይሽተት ኣብ ዝፋንካ ኣምልኾይ ቅዱስ እግዚአብሔር ያለ የነበርከ አንተ ኮነ ለኔ ከሌላ የሆንከ ቅዱስ እግዚአብሔር ያለ
እግዚአብሔር ሆንስ ክብሪን እግዚአብሔር ሃቦ ሃሌሉያ እግዚአብሔር ክብሪ ሃቦ ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር ተመስገነ ይሁን እስኪ መሊስና ክንዝምሪና እግዚአብሔር ሃሌሉያ ምስ መዘምራን ሓቢርና ሃሌሉያ እተተወኪልካዮ ዘይ ሕፍር አምላኽ ሃሌሉያ ተጸጊዕካዮ ሻምብቆ ኮይኑ ዘይርከብ አምላኽ ሃሌሉያ ተወኪለካ እንዴልና ክንዝምሪና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ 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 እስኪ ምስ ሙዚቃ ኩላና ብጭብጨባ እልልታ እስኪ እግዚአብሔር ሃሌሉያ እስኪ ጭብጨባ ምስ ሙዚቃ ሓቢርና ኩልና ሃሌሉያ
ሃሌሉያ ሃሌሉያ። እስኪ ንእግዚአብሔር ተቃነ ኢሉ ኣሕዋት ይበቅ እስኪ ተመሰጡ ብጎይታ ሃሌሉያ ያንተ የማትለወጥ እኔስ ያንተው ነኝ። አልፈልግም ካንተ ሌላ ምን ሊጠቅመኝ ምን ሊረባ ተመችተኸኛል አንተኔ ፍቅር አንተው ትበቃኝ ብቻ እግዚአብሔር ማግኘት ማጣቴ መውጣት መውረዴ አይለየም ካንተ በቀር ወዴት ይሄዳል እንዴት ይሄዳል የእውነት እየወደድኩት
ያንተው ነኝ ያንተው ነኝ ያንተ ዘምሩ ስለ ጌታ ሃሌሉያ ሃሌሉያ ያንተው ነኝ የማትለወጥ እኔስ ያንተው ነኝ አልፈልግም ካንተ ሌላ ምን ሊጠቅመኝ ምን ሊረባ ተመችተኝ አንተኔስ ፍቅር አንተው ትበቃል ብቻ እግዚአብሔር ማግኘት ማጣቴ መውጣት መውረድ አይደለም አንተ ፍቅር እንዴት ወዴት የእውነት ማግኘት ማጣቴ መውጣት መውረዴ አይለኝም ካንተ ፍቅር እንዴት ይሄዳል ወዴት የእውነት የወደድኩት እኔ ወዴት ሄዳለሁ እኔማ መሄጃ የለኝም እኔማ ካንተ ተለይቼ እኔማ እኔማ ወዴት ሄዳለሁ እኔማ መሄጃ የለኝም እኔማ ካንተ ተለይቼ እኔማ እስቲ ሁላችሁም በአንድ ላይ እንደዚህ በሉ እስቲ ሃሌሉያ ማግኘት ማጣቴ መውጣት መውረዴ አይለኝም ካንተ ፍቅር እንዴት ወዴት ይሄዳል የእውነት እየወደድኩት እኔማ ወዴት ሄዳለሁ እኔማ መሄጃ የለኝም እኔማ ካንተ ተለይቼ እኔማ ሕይወት የለኝም ስም እግዚአብሔር ዝተባረኸ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ እግዚአብሔር ይባረኽኩም መዘምራን እስኪ እግዚአብሔር ይባረኽኩም ንበሎም ዳውና ዘርጊሕና እግዚአብሔር ይባረኽኩም እግዚአብሔር ይሓልኹም እግዚአብሔር ጸግኡ የብዛሓልኩም ኢየሱስ ጎይታ እዩ እስኪ በቲ እግዚአብሔር ዝሃበና ንግሆ ኣን እግዚአብሔር ከነመስግኖ ኢና ሃሌሉያ እስኪ መንፈስኩም አንቂሕኩም ኣብ ቅድመ እግዚአብሔር ሃሌሉያ ሃሌሉያ ሓይሎም ባእኻ ዝኾነ ኩሉ ግዜ ባርኹኻ ተባሂሉሎ ሓይሎም ባእኻ ዝኾነ ኩሉ ግዜ ባርኹኻ ባርኽዎ ነዚ መንፈስ እዚ እስኪ የዕብይዎ ክብሪ ሃብዎ ኢየሱስ ጎይታ እዩ ኢየሱስ ጎይታ እዩ
نتي حيل خازخون እግዚአብሔር በዝንጎዚ ሞሳ አምጻሉ ክብር አምጻሉ ሃሌሉያ ምስጋና አምጻሉ እግዚአብሔር ሰናይ በዝንጎዚ ንዓኻ ሰናይ ንዓኻ ሰናይ ንዓይ ሰናይ ነዝ ማሕበር ዘሰናይ ንህዝብና ሰናይ እስኪ በዝንዳ ተመካሕና ኣብ ቅድመ እግዚአብሔር ንቅረብ ሃሌሉያ ነመስግነካ ኣለና ስለዝተዋህበና መንፈስ ናይ ክብር መንፈስ ናይ ክብር መንፈስ ሃሌሉያ ምድርናን ህዝብናን ከአልና ሓስበሉ እዋን እስኪ ንሓደ ደቂቃ ንክልተ ደቂቃ ዝኣክል ኣብ ቅድሚ እግዚአብሔር ክንቀርብ ኢና ንህዝብና ሒዝና እንታይ ትብልዎ ንእግዚአብሔር እንታይ ትብልዎ ቃላትኩም ኣብ ቅድሚ እግዚአብሔር ይሰማዕ ሃሌሉያ ስለ ምድረ የመስግነካ ስለ ህዝበ የመስግነካ ተስፋ ህዝበ ንስኻ ኢኻ በዝንግሆዚ ኣነ ንሕዋትናን ኮይና ንምድርናን ህዝብናን ሒዝና ናብ ጸጋ ዙፋንካ ንቀርብ ኣቦ በስም ኢየሱስ ምሕረት ካብ ልዕለ ህዝብና ክኸውን ኣብ ልዕለና ክኸውን ሎሙን እግዚአብሔር ኢድካ ምድርና ክትዝርጋሕ ኢድካ ክትዝርጋሕ ነገርና ሁሉ ክጥዒ እግዚአብሔር በዝንግሆዚ ኣነ ንሕዋተይ ናብ ጸጋ ዙፋንካ ንቀርብ ኣለና ናብ ጸጋ ዙፋንካ ንቀርብ ንዓኻ ገለ ነገር ኣይጨንቀካን ኣቦ ናብ ጸጋ ዙፋንካ ንቀርብ ንምድርና ክትፈውስ ንምድርና ከተጥዒ ንምድርና ደው ከተብላ ንምድርና በምስጋና ክትመልኣ ንምድርና ነገራ ሁሉ ከተሐድስ ሓድሽ ዘመን ክመጻላ ሓድሽ ናይ ዕልልታ ግዜ ክመጽእ ኣብ እግዚአብሔር ንእግዚአብሔር ዝስኣኖ ነገር የለን ተባሂሉ ከም ተጻሕፈ ንዓኻ ዝስኣነካ ነገር የለን እግዚአብሔር ንዓኻ ዝጨንቀካ ነገር የለን እግዚአብሔር በዝንግሆዚ ስምካ ኣብ ምድርና ንጽውዕ ስምካ ኣብ ህዝብና ንጽውዕ ስምካ ነታ ተወለድናላ ምድሪ ንጽውዕ ፍትሒ ይኹነላ ዳኝነት ይኹነላ ምብጻሕ ይኹነላ እግዚአብሔር ሃሌሉያ ሃሌሉያ ንጎረባብትና ሰላም ይኹን ኣብ ከባቢና ሰላም ይኹን ወጽዓ ምድርና ረአ እግዚአብሔር ወጽዓ ከባቢና ረአ እግዚአብሔር ንስኻ ንፍትሒ ደው በል እግዚአብሔር ንስኻ እፍ ክትብል ከለኻ ሰላም ይኸውን እሞ ጎይታ በዝንግሆዚ ንስምካ ንጽውዕ ኣለና ንስምካ ክብሪ ንህብ ንስምካ እግዚአብሔር ሞሳ ንህብ ንስምካ ምስጋና ንህብ ንምድርና ንስኻ ተስኣላ ብስም ኢየሱስ ኣሜን ከመይ ሓዲርኩም ድምፅኹም ኣይስማዕን እግዚአብሔር ይመስገን ጉባኤ ህያዋን ይዚ እግዚአብሔር ይመስገን እስኪ ብድሙቕ ዕልልታን ጣቕዒትን ንእግዚአብሔር ክብርን ሃቦ ኢየሱስ ይግቦዩ ኢየሱስ ይግቦዩ ኢየሱስ ይግቦ እዩ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ደጊሜ ቋድሓን መጻኹም በዚ ቆራርንኮ ፍቅሪ አምላኽ ደሪኹኩም ፍቅሩ ደሪኹኩም እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኣብዚ ጉባኤ እዚ ስለ ዝመጻኹም ተንኪው ክብለኩም ይደሊ እግዚአብሔር ይባረኽኩም ፕሮግራምና ንምንጋር ዝኣክል ኣብዚ ደው ኢለ ኣለኹ ክብርና አምላኽ ይኹን ኣብዚ ቅንያት እዚ እግዚአብሔር ጽቡቕ ግዜያት ሂቡና ኣሎ ናይ ጾምን ጸሎትን ግዜ እግዚአብሔር ከዓ ብዙሕ ሰናይ ነገር ይገብር ኣሎ ኣብ ህይወትኩም ኣብ ህይወት ናይዛ ማሕበር እዚኣ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ ኢየሱስ ጎይታ እዩ ናይ 21 መዓልቲ ናይ ጾምን ጸሎትን ግዜ ጽቡቕ ናይ ጾምን ጸሎትን ግዜ ኣለና እዩ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን በታ ትኽእልዋ በታ ዓቕምኹም ዝፈቅዶ ኣብኡ ክትሳተፉ ቤተክርስትያን ትዕድም እቲ ግዜያትና ካብ ሰዓት 5 እስካብ ሰዓት 7 ናይ ንግሆ ኣሎ እንደገና እውን ካብ ፋዱስ እስካብ ሰዓት 2 ኣሎ ካብ ሰዓት 6 እስካብ ሰዓት 8 እዚ ኣለና ሶኒ ሶሉስ ዓርቢ ሰዓት 6 በኣካል መጺና ኣብዚ ንጽልየሉ እዋን እዩ ከምኡን ረቡዕ ካብ ፋዱስ እስካብ ሰዓት 2 በኣካል መጺ ካብ ዝጽልየሉ እቲ ካልእ ግዜያት ግን ኩሉ ብዙም ዝካየድ እሞ ኣብኡ ከዓ ክትሓብሩ ቤተክርስትያን ነዚ ተተሓሳስብ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ
ሓንቲ ቃል ብዛዕባ እዚኣ ክዛረብ ንዮሳፍጥ ዝተዘረበሉ ቃል እዩ ግና ካብዛ ሃገር እዚኣ ናስታርተትን ኣርሕቕካ ንልብኻውን ናብ ምድላይ ኣምላኽ መሊስካዮ ኢኻ እሞ ጽቡቕ ነገር ተረኺቡካ ኣሎ ናስታርተታት ኣርሒቑ ንልብኻውን ናብ ምድላይ ኣምላኽ መሊስካዮ ኢኻ እሞ እዚ ጽቡቕ ነገር ተረኺቡልካ ኣሎ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ልብና ናብ እግዚአብሔር እንመልሰሉ ገዛእ ርእስና እንርእየሉ እዋናት እዩ እግዚአብሔር ይመስገን ነቲ ንጉስ እኮ ይኾሙ ተባሂሉሉ ልብኻ ናብ እግዚአብሔር መሊስካ ኢኻ እሞ እዚ ጽቡቕ ነገር ተረኺቡልካ ኣሎ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ከምኡ ኢሉ ክነእደካ ክንደይ ጽቡቕ መሲልኩም ልብኻ ናብኡ መሊስካ ኢኻ እሞ እግዚአብሔር እዚ ጽቡቕ ነገር እዚ ረኺቡልካ ኣሎ እግዚአብሔር ይመስገን ከምኡ ይኹነልና ሓዋተይ ገጽና ናብ እግዚአብሔር ገጹ ናባና ዝመልሰሉ እዋን ይኹነልና ኢየሱስ ጎይታ እዩ ከምኡ እዋን ይኹነልና ናይ ምርኻብ እዋን ይኹን ናይ ምቕራብ እዋን ይኹን ኣብ ትሕቲኡ ናይ ምዃን እዋን ይኹን እግዚአብሔር ይባርኽኩም ኢየሱስ ጎይታ እዩ ኣብዚ ቅንያት እዚ ነገር ዝኽህልወና እዩ ካልእ ዝመጽእ ዘሎ ሰንበት ሆሊ ኮሚኒየን ወይ ከዓ ድራር ጎይታ እንወስደሉ ጊዜ እዩ ስለዚ እዚ እንዳሓሰብኩም ክትመጹ ቤተክርስቲያን ተተሓሳሰብ ከምኡውን መበል 13 ዓመት ጽምብል ናይ ጵኒኤል ኣብ ዝመጽእ ዘሎ መወዳእታ 26 27 28 ኮንፈረንስ ክህልወና እዩ ማለት እዩ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን እቲ ኮንፈረንስ ንኣምላኽ ክሳዕ ኣብዚ ኣብ ጻሕቃልና ኢልና እነመስግነሉ እዋን እዩ ስለዚ ነዚ እዋናት እንዳተዳለና ንምጣእ ቤተክርስቲያን ዓርቢ ቀዳም ሰንበት ፕሮግራም ኣዳልያላ ዓርቢ ሓደ ፕሮግራም እዩ ቀዳም 2 ፕሮግራም ክኸውን እዩ ሰንበት ከዓ ከምቲ ኩሉ ግዜ ንገብሮ 3 ግዜ ፕሮግራም ክኸውን እዩ ኣብዚ ጥዕመና እንዳተመዝገብና ክንካፈል ኢና እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ ከምኡውን ናይ ደቂ ኣንስትዮ ዝመጽእ ዘሎ ቀዳም 10 ፌብሩዋሪ ማለት እዩ ካብ ሰዓት 2 እስካብ ሰዓት 4 ናይ ዙም ፕሮግራም ኣኼባ ክህልወክኒ ኩልኻትክን ደቂ ኣንስትዮ ኣብዚ ግዜ እዚ ኣብቲ ሕብረት ክትርከባ ዝመተሓሳሰብ ዝንነግር ንብዙሓት ዝጠቅም ንብዙሓት ከዓ ጽቡቕ ነገራት ስለ ዘለዎ ፕሊዝ ኣብቲ ኣኼባ ክትካፈላ ንሕብር እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ካልእ ሕጂ ንኣምላኽ እንህቦ መባእናን ዕሽርናን ብድሕሪት ክንህብ ንኽእል ኢና ከምኡውን ብኢሜይል ብትራንስፈር ክንተሓላልፍ ንኽእል ኢና ብኩሉ ነገራት ነዚ ነገራት እዚ ገለ ሕቶታት እንድሕራለይኩም እውን ከነብለልኩም ንኽእል ኢና ከምኡውን ቅብሊት ናይ ዝሓለፈ ዓመት ናይ 2020 ተዳሊሎ ስለዚ ብፖስታ ክንልእኮ ኢና ኣድራሻኹም ዘይሃብኩም ኣድራሻ ዝቀየርኩም ሰባት ኣብቲ ቫይቨር ለጢፍናዮ ነርና ገለገለ ሰባት ዘይሃብኩምና ኣለኹም ፕሊዝ ንሱ ክትቡና ከዓ ንላቦ እግዚአብሔር ይባረክኩም ሕጂ ናብ ቃል ኣምላኽ ክንከይድ ኢና በዚ መንፈስ ዝኾይና ንእግዚአብሔር ንጸባበዮ እግዚአብሔር ይባረክኩም كبرنا أملاك يخون كما يصنعكم كما يرفيدكم ما ساعات 10 حدا فرقان قريسكم يعرفكم يخون ماتيكم እግዚአብሔር መስገን كبرنا أملاك يخون قويتا سنايو بزرف دزلما خمس جيرو سلازا أخا خبرنا كبرنا أملاك يخون እጂ ቃል አምላክ ንሰማዓሉ ጊዜ ኩላትና ብጽማት ኣብቀን መጎይታ ክንጽልይና እግዚአብሔር ቃሉ ኸበና እግዚአብሔር መስገን መጽሐፍ ቅዱስ ከዛረብ ከሎ ኸሚልና ኣሎ እግዚአብሔር ቃሉ ይህብ ኢልና እግዚአብሔር መስገን ሎሚ ሓንቲ ቃል ኣብ ህይወተይ እንደው ሃበኒ ጎይታ ህይወተይ ትቕይር ናብራይ ትቕይር መጻየይ ትቕይር ቃል ሃበኒ በልወን ጎይታ እግዚአብሔር በመንፈስካ ተንክፈን ጎይታ ሃሌሉያ
ناتكا متنكف أبي وتيمتا أنا وين كتنكفك أقويتا أنا وين نباخ خمت أرقويتا هاليلويا رأسي يدالو بالوق جابير مزجنا هاليلويا thank you Lord كل نجار رسيعهم كل نجار قديفكم بملأت ناب قويتا قربوك جابير مزجن هاليلويا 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 نمسجنا كالنا جابير أبو نبارك كالنا زل على ما ونقص لعلو كله لعل زبالك كما خازبل أملاخ زيل كابزل على من زل على أملاخ زخون كاجزيابير هاليلويا كبرنا بكالنا أبدوك أجر خالنا قويتا أبدوك أجر خالنا عينتنا أنا عخيت أمت هلا قويتا بمنفسك كاجزيابير نسخابي وتنا ختمت قويتا بقالك أبي وتنا ختمت كاجزيابير قويتا بسم يسوس نتأم أكالنا بيسوس نتأم أكالنا باي نباي زمت عيت أمن باي زأمن دما كتو عيت أمنيو اللي كان يخا موجويتا نباخا انجرا هيوت زخونكا قويتا نمت علنا نباخا ما هيوت زخونكا قويتا نمت علنا نتأم أنا ختروي نتأمتنا خت عنقل جابير أملاخ ربا ديا لفاغاندا شغاتا ديانا مانتا هاليلويا جابير أبو ريفيدي سامانتا مافانا ديا ساغرافا ديا لافاغاندو ساغريدا نتتبلني خسمع here I am بلوك جابير مسكن here I am Holy Ghost here I am God here I am to listen you Father God here I am under your knees بلوك جابير مسكن عبدك أجرخاني خويتا هاليلويا هاليلويا تسألي بروخات هاليلويا آمين نزي بكريستوس كل سابنا بعود زمرحنا بأنا غيرو مع زفلتتو أب كل بوتا زقلز دلو أملخنا كبري يغنو كبري سبحات يغنو سبحات سبحات يغنو سبحات آمين نزي رفاديا رفاكاشيا بكريستوس كل سابنا بعوت زمرحنا بأنا غيرو مع زفلتتو زقلس دلو كلو بطار رديا زفاكتا ديا لفاما أملاغنا كبري يغنو كبري سبحات يغنو سبحات سبحات يغنو سبحات هاليلويا سبحات يغنو سبحات سبحات يغنو سبحات هاليلويا هاليلويا رجدي لفغانا ما سمونتي شافغانا ماريا لفغانا ماديا كل سابنا بعوض زمر حنا قويتها لنا كل سابنا بعوض زمر حنا أملاخ هاليلويا بكريستوس يسوس غيرو كل سابنا بعوض زمر حنا هاليلويا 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 رجدي لفغاندوس أفكم يكفت حنسا أنقويتها بارخوا just praise the Lord bless him hallelujah من الالو أمسكنا له رجد يالا برود يالا باقا شاد يالا باقا رباد يالا باقا نماد يالا باقا اكسيابير صادقيخا اكسيابير حياليخا اكسيابير سلطونيخا اكسيابير سلالماويخا لعلو خليخا كما خزبلا أملاخ يلن كما خزبلا قويتها يلن كما خزبلا أبو يلن هاليلويا Holy Ghost we give you praise hallelujah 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 أبت منفس قويتها زلوه أو حرنت ألو hallelujah أبت منفس قويتها زلوه أو حرنت ألو there is liberty hallelujah
When the Spirit of the Lord is reign, hallelujah. When the Spirit of the Lord is Lord, hallelujah. There is liberty, there is joy, there is healing. እግዚአብሔር ይባረክ። Radi satadia mantaravadia la baganda. Shenterevadina mesavatadia la baga. We bless you, Lord. Hallelujah. Come Zabaluski, abte manfas goita zalo abalo. Era tazarabu khamna amlaq sab tazarabu. Abte manfas goita zalo abalo. Abte manfas ቅዱስ goita ዝሆነሉ ቦታ abalo. Hallelujah. Khabzallahu muhtusikum goita ibarkum. Raise up kabrina amlaq. Come ወታደራትና ጎይታ እግዚአብሔር ባረክ። Praise God. ኢየሱስ ጎይታ። አሜን ነው ሰማ። Come mighty warriors, come ሰራዊት እግዚአብሔር ባረክ። Praise God. Hallelujah. Hallelujah. ኢየሱስ ጎይታ። መንፈስ ቅዱስ ጎይታ አብዝሆነሉ አው ሐርነት አለው። ከመወሉ አብት መንፈስ ጎይታ ዘለዎ አው ሐርነት አለው። ደግምኩም በሎ አብት መንፈስ ጎይታ ዘለዎ አው ሐርነት አለው። አብት መንፈስ ቅዱስ ጎይታ ዝሆነሉ ቦታ አው ሐርነት አለው። አው መፍትሕ አለው። አው በረከት አለው። አው ፈውሲ አለው። አው ኃይል አለው። አው ምንጋፍ አለው። Hallelujah. Rada shatadi lavarda la baga samanta. Shina manto revedine mesavatadianama. Hallelujah. I give you praise. I give you praise, Holy Ghost. I give you praise, God. እግዚአብሔር አባይ የመስግነህ ካለሁ ሃሌሉያ አብዝቦታ ብቻ ከዝገዘ ያልቦንሞ ይባርከህ ካለሁ እሱ ጉባኤ እዚ ናትካ ጉባኤው እሱ ጉባኤ እዚ ብናም ወድኻ ኢየሱስ ክርስቶስ ዝተዓደገ ጉባኤው እሱ ጉባኤ እዚ ማንም ሄዱ ከምብረሉ ዝኽእል ጉባኤ አይኮነን። ሃሌሉያ እሱ ጉባኤ እዚ ናይ መንፈስ ጎይታ ጉባኤ እዩ። ሃሌሉያ Praise, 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 praise. Hallelujah, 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 hallelujah. መንፈስ ቅዱስ ቀረበኻዩ መንፈስ ቅዱስ ቀረበኻዩ ከማንም ሰብ ንላዕሊ ዝቐርበክ እንተዳሎ መንፈስ ቅዱስ ከማንም ንላዕሊ ዝቐርበካ ተዳሎ መንፈስ ቅዱስ Holy Ghost is with you. Hallelujah. ኢየሱስ ጎይታይ لما عندي ማሰርት ይበትኻለሁ لما عندي كل አርዓት ይሰብራለሁ I break in the name of Jesus. I break in the mighty name of Jesus. ይሰብራለሁ ሃሌሉያ كل ናይ አምላኽ ዘይኮነ አቦ ዘይተኸለኹ كل عينة تغلب باسم يسوع كابسر حج يمنقص الله باسم يسوع كريستوس. Whatever the devil has taken from you, it will come back in the name of Jesus. بيسوع كريستوس hallelujah. باسم يسوع hallelujah. I break every demonic power. حقو صلاته يصبر له حقو أغانتي يصبر له حقو منافستي يصبر له بيسوع اسم يصبروا. I break you in the name of Jesus. Leave the people of God. Leave this place. Hallelujah. Praise the Lord. Holy, holy, holy. Hallelujah. Nesira irahi watay. Nesira إغسل أمي أبغى وكلا لغم يوتي بكى لغم نسغى إغاهي وتي نسغى إغسل أمي أبغى وكلا
Hallelujah. መንፈስ ቅዱስ ቀረበኺዩ መንፈስ ቅዱስ ቀረበኺ This is what the word inside of me ኣብ ልበይ ዘሎ ቃል እዚ Hallelujah. The Holy Ghost is with you. Hallelujah. Holy Ghost is with you. Hallelujah. To bless you. Hallelujah. To strengthen of you. Hallelujah. ክባርከከ Hallelujah. ከውፃከ Hallelujah. Praise God. ዝቕበሎን ተዳኣሎ መንፈስ ቅዱስ እናገበረዩ ዝቕበሎን ተዳኣሎ መንፈስ ቅዱስ እናዓየየዩ ዝቕበሎ ተዳኣሎ መንፈስ ቅዱስ እናሓለፈዩ ዝቕበሎ ተዳኣሎ መንፈስ ቅዱስ እናፈወሰዩ ዝቕበሎ ተዳኣሎ መንፈስ ቅዱስ ኣርዖት እናሰበረዩ ዝቕበሎ ተዳኣሎ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ እናሓለፈዩ ሃሌሉያ ሃሌሉያ ክብሪ ክብሪ ሃሌሉያ praise God አባባ ተባረክ thank you for the open heaven hallelujah yeah hallelujah hallelujah መንፈስ ቅዱስ ንዝቐርቦ ዘበለ ቀረባዩ መንፈስ ቅዱስ ንዝፅውዖ ዘበለ ሃሌሉያ ዝርከብ መንፈስ እዩ መንፈስ ቅዱስ ዝድህስስ መንፈስ ዝቕድስ መንፈስ ዝባርኽ መንፈስ ዝሕድስ መንፈስ ዘውፅእ መንፈስ ዝቐብእ መንፈስ ዝገልጽ መንፈስ መንፈስ ቅዱስ ሃሌሉያ ሃሌሉያ We honor you Lord ነኽብረካ ኣለና We lift up you Lord ኣባኻ ክንከውን ኣባኻ ክንመጽእ ስለ ዝኾነልና ተባረኽ ክብሪ ንዓኻ ይኹን Thank you Lord ክትርከበልና ክትፍውሰና ዝፈተኸ ኣቦ ነመስግነካ ክብሪ ንበካ ኣለና Thank you Lord ቃልካ ንጸምእ ኣዒንትና ንዓኻ ይጥምታ ከምቲ ማርያም ኣብ ድኳ እግርኻ ኾፍ ድበለት ኩላ ሓዲጋ ኣብ ድኳ እግርኻ ኾፍ ንብል ቃል ተዛረበና ክብሪ ኩሉ ንዓኻ ብኢየሱስ ስም Amen Praise the Lord Hallelujah Hallelujah እግዚአብሔር ይባረክ Hallelujah Amen ዶ ኢየሱስ ጌታ እዩ ክብርና ኣምላኽ ይኹን ሓደ ጊዜ ከም ብርቱዕ ቦርቴረ ተወራወራይ ከም ከውን ጽቡቕ እግዚአብሔር ይመስገን When the spirit pass ካሽ ክንገብራለና አሜን ነው ሰማዕ ከም ንፉዕ ኣምባሳይ ዳይቭ ዝገብር ብቁልቁል ኣፉ ናማይ ከምኡ ክነኣትዎ እዩ ዘለና ኣሕዋተይ ኣሜን ዶ ሰማዕ ብምጽብባይ መንፈስ ካብ ገዛና ክንብገስ ኣለና እታ ሰበይቲ ኸም እያ ገይራ ዘፈር ክዳኑ እንተ ተንከኹስ ክሓውእ ኢላ ኣላ እሞ ሃሌሉያ ኣብ ገዛ ኾይና ወዲያቶ መጽያ ኣብ ገዛ ኾይና ተሰማሚዓ መጽያ ኣብ ገዛ ኾይና መንፈስ ቅዱስ ተኸም ዝገብራ ከም ዝትንክፋስ ወዲያቶ ያ መጽያ እቲ ምክንዋን እዩ ኣብቲ ቦታ ተኻይዱ እምበር ንሳ ኦልሬዲ ወዲያ ኣብቲ ኣቀባብላና ጽቡቕ ክኸውን ኣመጻጻና ኢየሱስ ይሓልፍ ኮይኑ ነይሩ ኢየሱስ ኸይ ነይሩ ብዙሓት ሰባት ድማ ይጸቓቕጦ ይሓልፍ ጸቐጦ ተቲ ገልጠምጠም بسم يسوع نايقل تم كابانا يلقس آمين دو نقويتا متنكاف يخون آمين كسمع اتزبي خيدي نيرو زخوانا سب تنكيني ليلوم قويتا سب دفع أكاد سقطكالو سقا مني تنكيني تبلع لخا سبا تابع عليها جامبي قبر له سقا قن بزعبا متنكاي تزداربا لخا قويتا يلومو نو بسبيشال أتنا غفا زتنقفن السبالو هاليلويا بفلي زبالة أتنا خفا زتنقفن السب الله قلت تم عجب جب عجو بيسوس صبر كو كم عينتها متى بتغرسان سيرا يلغ بيسوس تساليم كمملاس يسوع زاكل أمانقوم كويس حلف زلو يسوع زاكل غير له كله بكا كرم يزبلكم أتمحواتي قري نجارات واقع خفيلنا متينا قويتا جاكان يقوم but at the same time قناعت هلني برخوتكم كبزح آمين سمع
ኢየሱስ ዝኣክል ሆሊ ጎስ ዝኣክል እንድሕር ሓልፍ ኣሎ ህዋ ተጋማጢልካ ትረኽቦ እንታይ ኣሎ ካልእ ታይዶም ጭና ኢብዚ ኢየሱስ ጎይታ ይኽብርና ኣምላኽ ይኹን ኣሜን ዶ ክሰምዕ ስለዚ እግዚኣብሔር ባርኽ ሆሊ ጎስት ኢዝ ሂር ማንም ሰብ ኣብዚ የለን ማንም ክቡር ዕዱም የለን ኣብዚ በቃ ተቀዳማይ ጋሻና ሃይ ኦነር ድኾነ ጌስትና ሆሊ ጎስት እያ እግዚኣብሔር ባርኽ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ብዛዕባ ካልእ ዘይኮነ ንሕና ባዕልና ናብ ጎይታ ዳይቭ ክንገብር ኣለና እቲ ሓደ ቃሚቲ ዓበይቲ ሰባት ኣፍትዩ ኪዱማ ሎሙንለይ ባርያይ ሓሚሙሎም ክፍውሰለ ኢሎም መፅኦም ዓበይቲ ዓዲዮም ኩሎም ክዳን ጣዕጣዕቢሎም መፅኦም እዚ ብጣዕሚ ህዝብና ይፈቱ ቤት ጸሎት ከዓ ዝሰርሓልና ሰብ ኣዝዩ ግሩም እዩ ስለዚ ዝፅቡቕ ክትገብረሉ እንታይ እዩ ይግባእ ኢሎም ብዛዕባ ካልእ ዝዓርሶም ደይልምኑ ዝዓርሶም ከይለምንዎ ንጎይታ ሓፈፍ ኢሎም ክንዲ ዝልምንዎ ህይወቶም ክቕየር ነገሮም ኩሉ ክቕየር ክንገብሩ ምንም ኣይበሉን ክትገብረሉ ይግባእ እዩ ብዛዕባ ሰብ እዚ ፅቡቕ እዩ ብዛዕባ ካልእ ምልማኑ ግን ሃባት ናት ደይተለወጡ ሰጊሮም እኮ እዮም ኢየሱስ ሰጊርዎም እኮ እዩ መሰኪን ክብርና ኣምላኽ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ መንፈስ ቅዱስ ክባረኸካ ክመፅእ ከሎ ክፍውሰካ ክመፅእ ከሎ ብጣዕሚ በቃ ክትስጉም ኣለካ ክትኣትውለካ እዚ ቅንዓተይ ንዓኻትኩም ስብከተይ ኣይኮነን ኣሜን ዶ ክሰምዕ ክብርና ኣምላኽ ሎማዓንቲ እግዚኣብሔር ባረኽ ምሳኹም ሓቢረ ዝሪኦ ቃል ኣምላኽ ክብሪ ንጎይታ ይኹን ኣብ ዝሓለፈ ግዜ ብዛዕባ ዝዓመት እዚ ናይ እምነት ዓመት እዩ እቲ ቴማ ናይ ዝዓመት ዝጭርሑና እምነት ብምርኣይ ደይኮነስ ብእምነት ኢና እንመላለስ ዝብል እግዚኣብሔር ይመስገን ስለዚ بأمنت زحلف أقل قلتي نايز بتخرشان زجاجير مسكين بزعبا أمنت كزارونا قنّي مالو خسب كنا خمهرنا قنّي مالو أنا خاجاجير مسكين لو ما عندي أبتوش تتمرتنا نت أمنت كنرينا قل لو ما عندي فلي زبالة كلا أرستي بريكن جبرينا جاجير مسكين كلا أرست خنا مهارينا جاجير مسكين سعري هيوت زبل جاجير بارخ آمين دو سمع عود منفساوي هيوت ويكا سعري منفساوي هيوت جابير بارخ زي سعر هيوت زي تحس هيوت زي ديب هيوت بكات منبارو بعوتنا يقويتا ناتملأ زنبر هيوت زي كهلونا فقد أملاخي خبرنا أملاخي يكون آمين دوغ سامع ما تحق قدس كمزيلو اتي بكريستوس يسوس كل ساب نبعوت هاي زقبرنا زمرحنا أملاخ بكريستوس يسوس كل جدي نبي زمرحنا نبعوت زمرحنا always the victory تسعيرك تقوم بحقا قبح بحلك تنبر زفقد مرحية بالكان زفقد يسوس يبلكان زفقد أملاق يبلكان يسوس قويتاي زسعره سعيرو زوطه سعيرو نخلو زنبركا مسعرك دما زدل قويتاي زلنا هاليلويا نحيل موت تايز قبره زسعره يسوس هاليلويا حيل موت أصنع حزو زي كاله يسوس معتم جروم حلو تجروم إن حلو خلو بحيل منفس قدوس إجابير بارخ كان ما أسرت موت أبوك إجابير مسجن بحيل منفس قدوس فتحوا بلغ قبلوا زلعلو يسوس نموت زعر يسوس آمين دو أتا موت أبيلو عودك أتا سيول أبيكلو بالحقا صباح لك إجابير مسجن نحيل موت سعيرو زتس يسوس هاليلويا This is our general إجابير بارخ زوس عرى يسوس نجان أنت بقلت يا السعفر وما بركولوس يا معرف قلته نقول ما تقارم قفيفه هاليلويا كنت قبلوا جال جرو تراجروم جرو أداوم من على حبا بلو ماري غدوة سد يسوس زوس عرى يسوس أتامن سمع زوس عرى يو زمر حنا زلوا تكابتين نايتا مركبسي زوس عرى يا مين ده معاصنا قال أنت تراي نحيل حتيات زبلة خلون تايد جبريو زس عرب بزي حتيات أبز مدرسة تمالالسة بتصدقي هاللويا بقدسنا بنصهنا بزي قلع أبر هاللويا أما خلكم بحتيات زخصني من الله يسوس بزي حتيات تولى
بزي حطيات زنبرة من تقول حزب حطيات على من قبرنا أمس كلز انتهي زغونة زموته نحطيات زسعرة حطيات أم مدري يقرأ زبلة أم مدري ودسب حطيات يقرأ قبل كم زغل سلطان كم زلوا اندابله حطيات سبا زحدقة نحطيات زسعرة يسوس أزيو بعوض كن مالالس زمرحنا ويكا زصوعنا يسوع قويتا كرسنا بعوض تمليخات خد غدناي امين دو سمع مغنياتو قويتا زتعوته قويتا يزلنا زتسعره ديكون استايز خونه زسعره زتعوته قويتا እግዚአብሔር ይመስገን ክርስትና بعرضايو اب اسر እንዳረገጽካ بعوتنا تتعويتك مخادي هاليلويا نسغا تسرحو نسغا بحجي تواقيخا لعل انت حاتنكا تمصو ነገር يكون just whatever سوزودو زبلن ناتكا غيركا نقدميت مخادي يسوع قويتاي امين دو سمع وقي يلن ويدما انا الله سخمي خمس كنا خنرينا جن نعوتنا براختنا بريز دلك امين سمع ولا حوين بقى ختعوت ابي هوت منفساوي هوت قاس عوت بعوت كمل እግዚአብሔር ባረክ እቲ በክርስቶስ ኩሉ ሳብና بعوت زمرحنا نا فلريت مريحكاس አይፈልጥኝ እግዚአብሔር አይገርም always to victory امين دو كل ጊዜና بعوت زمرحنا املاخ كتعوت يفقد املاخ منفساوي هوتك عوت زملو مسعار زلو اوفركام እንዳገበርካ ነገራት እናጣሐስካ ነገራት እናረጋስካ ኣብ ልዕሊ ኩነታት እናመለኽካ ክትከይድ እግዚአብሔር ይመስገን እዚ እትናይ ኣምላኽ ጻውዒት ንዓይን ንዓኻትኩምን ብሩኻት ሕዋቴ ስለዚህ ሰዓረ ስዒሩ ስለዝወደ እንታይ ይብለና ምስኪን ንዓኻትኩም ንዓይን ንዓኻትኩም ክትስዕሩለኩም ይዝለና ይጠልበና ክንስዓርሲ ይጠልበና كنسعر فتسيم وايدلينو استعوته منفساوي هيوت كلونا يوز دلينو زتعوته زسعر منفساوي هيوت كلونا الناس عرز زخيد الناس حسد زخيد اندا تدفع ديكونس اندا دفع دخيد منفساوي هيوت نتنشو حتى محبرات كومن قال ذهبا حد قال له السلم انتايو نتدسعر اندابل እግዚአብሔር ባረክ نتدسعر نشو عتين نتدسعر يلون نتدسعر ابزفان مسايك قومط يلو نتحده نتدسعر حدش سم كوبيلو نتحده نتدسعر دمايلو نتا ناي سماي كتما ناي يروسالم حدش سمعو خصحف ليلو نتحده منم كان ببنك فلطو انديكل كال سم كوبي نتدسعر كتسعري فقاد املاخ ناس عركا كتكيدي فقاد قويتا كتسعر ايدكا غتب كتقوم بس ديكونس كل جزء بتنا بعوض زمر حكا قويتا الناس عركا كتكيد እግዚአብሔር ይመስገን كبرنا املاخ يخون كنسعرلو نخيل كله عين الدماني هيمنا እግዚአብሔር ባረክ ኢየሱስ قويتا دمتا يطبقالو مش دحاني ماشي ثانك يو ስለዚህ እንደ ህርዳ ክንስዕር ዝጽበየና ኮይኑ ናይ መስዓር ነገር ንሕር ኮይኑ ትጉዕዘና ኦፖነንት አለና ማለት እዩ ተጻራሪ ተቃዋሚ ዝጋደለና ዝጻባአና ቅድሚትና ዝቆመና አሎ ማለት እዩ ስለዚህ ንኹሉ ነገራት እናሰዓርና ክንከይድ እዩ ዘለና ማለት እዩ ስለዚህ ገድልሎ ማለት እዩ ክርስትና ውግ ኣለዎ ማለት እዩ مكلاس يدلي مالتي اتقلسنا كنت زقرم صبق نجرو طعم قلسيو صبق قلسيو تقلس لما انتايو بكا منفساوي قلس ناي امنت قلسيو خبرنا املاقم سناي قدل امنت مقدالي እግዚአብሔር ባረክ fight a good fight of faith እግዚአብሔር ይመስገን صبق قدل امنت انتاي غبريقا تواغا بكا تقالس اتقالسنا حجي منفساويو اتقالسنا دمانتايو ناي امنت قلسي እግዚአብሔር ይመስገን كم سغا كون ملالس كنسنا يلو كم سغا كنتاي نغبرنا عين واغانينا اصوار وغنا نمفراص عردات برتع امبر سغاوي دما ايكون سلاذ كم سغا يكون وغنا مالتي وغنا ناي منفس وغيو ناي امنت وغ دما ايو مالتي እግዚአብሔር ባረክ ስለዚህ كل غزي ተዋጋቲ كنكوني املاخ ذلينا ويكا تقلس ايدنا نهب رخمش نبل ديكونسي بقى جانس كنكون هيرو كنكون صنعات كنكون منم مصير رخمش ديبلنا كنكون عوتنا مزغبنا كنكيد
ንጎይታ እንዳተኣማመናዮ ክንከይድ እዚ ጎይታ ንነፍሲ ወከፍና ዝጽበየና ኣሜን ክሰምዕ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚህ ዕውታት ዝገብሩና ገለገለ ሓሳባት ክጠቅስ ክዛረበ እሞ ንዑ እንዳረኣናዮም ክንከይድና እግዚአብሔር መስገን ቀዳማይ ዕውታት ዝገብሩና ነገር ውድ እዩ ዓወትና ውድ ኢሎኩሜ ግን ነቲ ዓወትና ውድ ዝኾነ ንዕኡ ምዕቃብ ወይ ከዓ ንዕኡ ምክንያቱ ጸላእ ዝመጽእ እንታይ እዩ ካብ ስፍራኻ ከልቅቐካ ክቡር ነገርካ ክሕድገካ ነቲ ናይ ኣምላኽ ንዓኻ ዘለዎ ኣጀንዳ ኣምላኽ ንኸይትፍጽም ምእንታን ካብ ኢድካ ምእንታን ክሸራረፍ ነዚ ዝመጽእ ጸላእ ከይትዕወት ምእንታን እንዳተዓወትካ ከይድካ ክሳዕታ መወዳእታ ከይትበጽሕ እሞ በቃ ኣምዳን ከይትብል ምእንታን ትኸይድካ ኣብ ዝኾለኻ ክኸላልፈካ እዩ ዝደሊ ማለት እዩ ጸላእሲ እዩ ናቱ ዕዮን ስራሕን ግን ኢድካ ደይመሃብ ኩሉ ግዜ ጽቡቕ ገድሊ እምነት እናተጋደልካ እምነትካ ክሳዕ መወዳእታ ክትሕልዎ ትጉያ ድማ ክሳዕ መወዳእታ ክትጎዮ ኣምላኽ ደለይካ ማለት እዩ ክብርና ኣምላኽ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ ስለዚ ክንዕወት ካብ ዝገብሩና ነገራት ቀዳማይ ጠመተኻ ምቅናይ እንታይ ኢለ ጠመተኻ ምቅናይ ትቃንዮ በቃ ኣጣማምተኻ ኣቃልቦኻ ነገርካ ኩሉ ልብኻ እንታይ ትገብሮ ትቃንዮ ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ብጣዕሚ ኣጣማምታና ናበይ ከም ዝኾነ ነቲ ናይ ዴይሊ ላይፍና ዓወት ንዕኡ እንታይ ገብሮ እዩ ይውስኖ እዩ ኣበይ ንጥምት ልብና ኣበይ ይወድቕ ብጣዕሚ ኣገዳሲ እዩ ስለዚ ቀዳማይ ጠመተና ክንቃንያልና ቀዳማይ ንጥምቶ ጠመተና ተረኣ ኮይኑ ናብ ኢየሱስ ኢና ንጥምት ኣሜን ዶ ክሰምዕ ናብቲ ጀማሪ እምነትናን ደምዳመያን ዝኾነ ክርስቶስ እንታይ ንግበር ኢሉ ንጠምት ኢልና ኣሎ ሃሌሉያ ዕብራውያን 12 እያ ዛ ጥቕስ እዚያ ዕብራውያን 12 ጥቕስ 3 ናብቲ ጀማርን ደምዳምን ዝኾነ ናይ እምነትና ዝኾነ ክርስቶስ ናኡ እንታይ ንግበር ኢና ንጠምት ኢሉ ዘርጋሕጋሕ ከይንብል ነፍሳትኩም ምእንታን ከይሕልላ ነፍሳትኩም ማለሲ ነፍስናሲ ኣብ መንጎ ከይዋላእ ምእንቲ ከይንደክም ምእንቲ ዘርጋሕጋሕ ከይንብል ምእንቲ ፎከስ ኦን ጂሰስ ኣብ ኢየሱስ ጠምቱ ኢልና እግዚአብሔር ይባረኽ ንኢየሱስ እንዳጠመትካ እንተ ኸይድካ ምውዳቕ የለን ኣሜን ክሰምዕ ንኢየሱስ እንዳጠመትካ እንተ ኸይድካ ሰንከልከል ኣይትብን ኢኻ ኣይትወድቕን ኢኻ ኣይተንደልህፅን ኢኻ ኣዒንትኻ ራይት ካብ ኢየሱስ ካብ ዘለዓልካየን ጊዜ ሞመንት مودق تجمر كتشجر تجمر كتفرح تجمر كتجاجو تجمر نجارات كقوي خاي يجمر نجارات كدندونو خاي يجمر نجارات كقومبس خاي يجمرو أب قويتا اندهر نتأمت كاتخيل كوينكا منم دفرها كادبلكا نخلو ناس عركا كاتخيل يسوس قويتا مزمور راويت 10 تشدشه تشمونته نكزيابير أب قدمي جيريه نسوا أب قدمي سلزخون ويكا أب يمانه كا سلزخون أنت هيجبر نيلو عيندل حسنه سلزي أب قدمي خا قويتا تجركا من دل هاتس إلن نقويتا تتأمتون كا من دل هاتس إلن نجار كا سنكل كل قبل أي حد جني نسوا كل جزء لبخان أمرخان قلبخان أمتخان كله ناو تراخينه you will never be fail زمت أنت متى أيودك كان واي مخنياتو أبي يسوع يتأمتها لبخا يسوع أمرخا يسوع نجارك كله أبي يسوع سلزخونك جابير مسكن أمتنا بالتعمي فوكس كهون الله أب كريستوس يسوع جابير يبارك نيسوس بزت أمتنا يا قطري حيلنا تمل أنا نقيد نيسوس بزت أمتنا يا قطري نجارات نادق وابي وثنا خديمك جابير مسكن نيسوس أولبنا بزقدسنا يوم متن ننجرات إن ملخنا يوم إنا نخيد نتعوثنا إنا نخيد ما نما مدر دوز بلنا من قد دوز بلنا يلبون أنتم عياسو سبقلاتيا كريستوس قدم كم سقول أبكر معندكم نيرو حجر أنا حكي من تخيت أزوان من عزمكم اليوم سبقلاتيا وديكم أنتم بحق ختصركم دليل كاتسجان تخونكم اليوم وديكم كم سلزو وديكم خل علوميو قلاتيا صحيح لهم قدم حجكن كريستوس أب قدم عنتو مينيرو نخريستوس النار أيام زنبر نيرم حجكن كريستوس كاب قدم يوم مسرقو سوقنا أبي وطا مودا جميرو مالتي أحواتين كريستوس يسوس كل جزء نذكره أمين دو أتا أمين دو نيسوس كل جزء نات أمتنا يو ندا ذكرنا يو بلبنا ندا قدسنا يو كن كيد أملاخ يدلنا قويتا
ማዕከል ናይ ህይወትና ጎይታ ማዕከል ናይ ጠመተና ማዕከል ናይ ኩሉ ነገርና ተዳገርናዮ ምን ዘይነብል መልህቅ አለውና ማለት እግዚአብሔር ይመስገን ማንም ድማ ከውድቀና አይክእልን እዩ እግዚአብሔር ይባረክ ስለዚህ ክርስቶስ ድሕዳ ልብኻ ድወሰደ አእምሮኻ ድወሰደ ኩለንትናኻ ድሕር ድወሰደ ኮይኑ ተወዲያ ስለዚህ remember always እዚ ማዕከል ናይ ህይወትካ ዝኾነ ጎይታ ኩሉ ግዜ ምሳኻ ይነሱ አይ ሓድገካን ዕሽሽኮቶ ድማኒ አይብለካን ዘመርሓካ ንስዩ ዘታቴካ ንስዩ ዘወስደካ ንስዩ ዘውርሰካ ንስዩ ዘበርታዕካ ንስዩ ሓንትስ አውጥራይ እንታይ ይኹን ጠምት ልገብካ እግዚአብሔር ይባረክ ክብርን ሽሙ ይኹን ንሱ ምሳኻ ከም ዘሎ ከም ዘፍቀረካ ከም ዝተበጀወካ ህይወቱ ብምሃብ አዝፈውሮ ከም ዝገለጸልካ ኣብ ቅድሚ መጎስ ከም ዘለካ እዚ ነገር እዚ እናተረድእካ ህይወትካ ንዕንዳሃብካ ተኾንካ ምንም ኣይትኾን ኢኻ ሮሜ 8 ካብ 31 ክሳብ 37 ክዛረብ ከሎ ከምዚ ኢሉ እምበኣርሲ ኣምላኽ ምሳና ካብ ኮነ ምን ይዝቃወምና እቲ ንወዱ እኳ ኣሕሊፉ ዝሃበና ክንደይ ዳ ኩሉ ምስኡ እንታይ ገ ዘይህበና ምስ በለ ድሓር ውዲሉ ታሕቲ ስደት ዶ ፀበባ ዶ ጭንቀት ዶ ጥሜት ዶ ዕርቃን ዶ ሞት ዶ መላእኽት ዶ ልዕል ዝበለ ትሕት ዝበለ ዋትኤቨር በልዎ ኩሉ ዓይነት ሲሉ ካብታ ኣብ ክርስቶስ ኢየሱስ ዘላ ፍቕሪ ክፈልየኒ ከም ዘይክእል ዝታገረ ኣለኹ ኣርጊፀ ተረድየ ኣለኹ እሞ በቲ ዘፍቀረና ኣፀቢቕና እንታይ ንገብር ኢና ሽዑ ኢሉ ርኢኹም ኣብቲ ፍቕሪ ኣምላኽ ኣብ ኢየሱስ ኣብኡ ከምዚ ምስ በለሲ ሰዓረ ምዃኑ ተረዲይዎ ማንም ንህይወቱ መፂኡ ክስዕራ ከም ዘይክእል ጥሜት ተበልኩም ሽግር ተበልኩም ፀበባ ተበልኩም ሓዘን ተበልኩም ዝኾነ ዓይነት መፂኡ ነታ ህይወቱ ፈፂሙ ካብ ክርስቶስ ክፈልያ ከም ዘይክእል ከውድቆ ከም ዘይክእል ተረዲይዎ ጳውሎስ ስለዚ I am more than conquerors ኣነ ካብ ሰዓርቲ ይበልፅ ኢሉ ኣፀቢቕና ንስዕር ኢና ኢሉ እግዚአብሔር ይመስገን ክብርና ኣምላኽ ይኹን ኢየሱስ ጎይታ we are more than conquerors ንሕና ካብ ሰዓርቲ ኣፀቢቕና እንታይ ንገብር ኢና ንበልፅ ኢና እግዚአብሔር ይመስገን ምክንያቱ እቲ ተሓሲ ቅድሜና ስለ ዝጥሕሰልና ይኮ ካባና ኣይኮነን ዝቀደመልና ስለ ዘሎ ዝጥሓሰልና ስለ ጥራይ ንዑ እንዳረእኻ ፈሎ ምግባር እዩ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ እቲ ካልኣይ ንጥምቶ ነገር ድማ ናብቲ ሕንፁፅ ዕላማ ናብቲ ናይ ላዕሊ ፅዋዕ ዓቢልና ንጥምት ተረእ ኮይና ኣብዚ ብዝኸውን ነገራት ፈፂምና ኣይንወድቕን ኢና ወይ ድማ ኣይንጠላለፍን ኢና ኣበይ ኢኻ ትጥምት እንታይ ኢኻ ትጥምት ዘለኻ እንታይ ትጥምት ኣለኻ ሓፍተይ ናብቲ ሕንፁፅ ዕላማ ኢሉ ጳውሎስ ነገራቱ ከም ጳውሎስ ብዙሕ ላዕልን ታሕትን ዝሓለፈ ሰብ የለን ድሕሪ ኢየሱስ ንሰርዖ ሰብ ተዳእሎስ ፖል ገልጠምጠም ክንደይ መከራ ዝሓለፈ ስለ ክርስቶስ ኢየሱስ ናይ ኣምላኽ ሰብ ጅግና ሃዋርያ ግን ንምንታይ እዩ በቃ ነዚ ኩሉ ነገራት እዚሲ ክሰግሮ ብዓወት ዝኽኣለ ተራእየና ቢኮዝ ንሱ ኣብ ክርስቶስ ይጥምት ሓደ ካልኣይ ነገር ድማ ኣብቲ ሕንፁፅ ዕላማ ኣብቲ ናይ ላዕሊ ፅውዓ ኣብቲ ዓስቢ ዓወት ኣውይ ዝጥምት እግዚአብሔር ይመስገን ናብቲ ትጥምቶ ናብኢኻ ትበፅሕ ኣብዚ ገዛ ሰብ ኣለ ድዩ እንድሕር ተመስጢትኩም ሰምዑ ኣለኹም ኮይንኩም ፋይን ኣነ ደስ ኢልኒ እየ ዝሰብኽ ዘለኹ ኢየሱስ ጎይታ እዩ ክብርና ኣምላኽ ይኹን ፕሬዝ ጋድ ግን I can understand you ብጣዕሚ ተመስጢትኩም ሰምዑ ከም ዘለኹም ግን ንርዳእ ኣለኹ don't worry ዋላ ኣሜን ገለ ተዘይበልኩም it's okay ግን ስለ ይርዳእኩም ስለ ዘሎ I'm so happy ክብርና ኣምላኽ ይኹን ኣሜን ዶ ስለዚ ናብቲ ትጥምቶ ናብኢኻ ትበፅሕ ኣምላኽ ኮነ ኣብርሃም ሎጥካኡ ምስ ተፈልየ እንታይ ኢሎ ረአ ጠምት ኢሎ whatever you see I'm gonna give ኢሎ ንምዕራብ ንምብራቕ ንደቡብ ንሰሜን ጠምት ኢኻ ኢሎ ጠምት I'll give you እሱ ንዓኻ ኢሎ እንታይ ኢኻ ትጥምት ሕጂ ንሕና ናይ ሓድሽ ኪዳን ሰባት እቲ በቃ ሕንፆፅ ዕላማ ጎይታ ንዓና ዘለዎ ንዑና ነቲ ናይ ላዕሊ ፅውዓ ኣምላኽ ናብኢና ንጥምት እግዚአብሔር ባርኽ ናብቲ ዓስቢ ናይ ዓስቢ ዓወት ድማ ተዳሊልና ዘሎ እግዚአብሔር ባርኽ ጳውሎስ ኣብዚ ከሎ እንታይ ተዳሊሉ ነይሩ እንታይ ኢሎም ሕጂ ስዋ ኣለኹ ደጊም ጎይታይ እቲ ዘዳለወለይ ዓስቢ ንምቕባል እንታይ ገብር ኣለኹ
በቃ ይሄዳል እዚ ግን አይጥራይ ኮን ነተም ምግሃዱ ዘፍቅሩን ከላይ it's not only for me, it's for all people. ንኹሎ ምግሃዱ ዘፍቅሩ እግዚአብሔር ይመስገን ክብርና አምላክ ይሁን ስለዚህ ናብቲ ሕንጾጽ ዕላማይ ጳውሎስ ዝርኢ ነይሩ ናብቲ ናይ ላዕሊ ጽዋዕ አምላክ ናብቲ ዓስበ ዓወት ናብኡ ይጥምት ስለ ዝነበረ ኣብዚ ዝኸውን ነገራት ምንም ንምንታይ ውጂ ነገራት ገለኹን ኩሎ ክብድ ብለና ምክንያቱ ኣብኡ ስለ ንጥምት ፎከስናዊ እንታይ ክኾኒ ከመይ ክኾኒ ድሓር ከዚ ኣኸ ከምዚ ተኾነ ولا حدا زخون يلن كغرمكم اذا معلت زيا اب زحلف معلتات كما يكونوا يدبلكم ما معلت يا زيا ما حد يكون اذا معلت زيا كم تاخت متصازلو خما مصيا نهلت له معلتي هلو امين دو سمع صباحها خما ولا حد يتخونها منم تخونه ነገር يبلان ابت ነገራት እንደሕርዳ ንርኡ ኮይና ክንስነፊና ክንሽገሪና ብጣዕሚ ዓቕና ክጸበና ክንጻዓር ድማ ኢና ኣብቲ ድብላዕ ኣብቲ ድስተ ኣብቲ ድውስኽ ኣብቲ ዝቕነስ ኣብቲ ገለ ስለ ዝኾነ ደቂ እስራኤል እቲ ህዝቢ ድማ ኣብ መንገዲ ዓቕሉ ጽበብ ኮይነ መሬት ደመና ኣምላኽ ኣብ ቅድሚኡ እናሃለወ ብለይቲ ዓንዲ ሓዊ ብድሕሪ እናሃለወ ኣምላኽ ኣብ ማእኸሎም እንዳኸደ ከሎ ዓቕሉ ጽቢቡ እንታይ ኮይኑ ደመና ዘይርኢ እንታይ ኮይኑ ነቲ ናይ ኣምላኽ ኢድ ደይሪ እንታይ ኮይኑ ምስክሪ ኣምላኽ ደይሪ ኣብቲ ኩነታት ማይ ውሒዱ መግቢ يلن مانا منياتو سغادو مصخونلوم عنتي always ابرخا مويت ايبرتعن خدي قال مسغويتا تغاد تصعيروم تشغيروم مسكين بقى بكلهم ابرخا ام تعرفهم قدمي زري سباد ما خلتن يرم كبرنا املاك يكون نتتصوعم غويتا زريو نت علامه زريو نت ورشا زري نت عصب زطموتو خاني كان منفس زلهم اياسن كاليبن زبالو خالو እግዚአብሔር ይመስገን እዚያቶም ጋ እንጀራ ይድራዮም ሰብተ ኮይኑ ሽግር ተቆይኑ እዚ ሽግር ይዋ እንጀራ ናይ በቃ ከምባስታ ስፓጌቲ ጥቅሊልና ክንበሉ ዒና እንጀራ ናይ ክብርና አምላክ አሜን ዶ እንጀራ ናይ ንጉ ዓደቅ ዓናቀሎ ግዳፎም ዲያር ክንበሉ ዒና እንጀራ ዝድሕር ተቅሪብ ጋ እንታይ ካትገብሮ ትበልዖ كبر نقويتا يكون تبلعو صبو ابتاي دحرالو تبلعو لك زوم كنت سبات زخونه جانس شقر صقم قال اخري خلو انجرا يدرايم انجرا بك قدم ناچا حجي تذكرنا لا ناچارل تشابلين درأنا يا قدم اب غيزي سنو اب حدا برخه كان سايبيري عينت قلي كلت يوم كلوسي بتقيمت مويتم تميم زي اتحدى ترايسي ناي تشيكن وينجز كم جدي ترايو praise God تمين دي وقع مقبي درايو تذكروا هذا انا ذكرى حجي ذكريا نياسو نكالي من كم جدي درايو جي عندس الحريم وينجز يدرايو مالتي انجيرا نايم يملم اتيوم ده ابقر معينتم نحنا كمان بطا نروسنا ون كنا بوم وين خندري اخلنا كمان بطا انبطا هون كترف انت خاطري لهم ما عندي نت قدس غويتا انت يغبرو نعر ايو نت حنصص علامه نعطمتو نغويتا طمت امين دو سمع موسى هم يغيرو نتي مفرر انا يفرعون فصيم عجوبا يبولن نت مكره منم عجوبا يبولن انت خوينو نتي انت خوين مسكلو نبت عصبت أمت هزب تقصله نبت عصبي سلازت أمته موسى اتخال منم كوينو هاي ترأين منم اتتصرف خريستوس حريب لنا نتمكر خريستوس مرت قبل لنا ودقوا فرعون مبالسي بأمنة انبيلو نو إلو واو ويتا يسوسون لك عم يجرو تعسر دغلت ابراهيم سلتي ابقدمي زل حغوس إلو مسقل تعجس يسوس تايزرين يرو حغوس ابقدمي يزرين يرو خبرنا املاك يكون اتي بزي مسقل ز حليفو ابقدمي دولو ريوارد እግዚአብሔር ይመስገን اب يمان املاك تقمط كله ادري شعيرو قدس كله ادري እግዚአብሔር ይመስገን شعيرو مستنس بركت كدحن كله خولد كله فيبن كدحن سولومون كدحن ايوب كدحن وات ايفر شمكم تقولوا كندحن كلنا نزي حغوس ازي يزرين يرو يسوس غويتاي
ስለዚህ ነዛ ሓጎስ ስለዝረአየ ነቲ ዝሓልፎ ዝነበረ ምንም ነገር በቃ ማንም አይተሰምዖን አይኮነን እናተሰምዖ ከሎ ግና ታኾይ ምስኩም ኦቨርካም ገይርዎ ኮይኑ ኢየሱስ ጎይታ ኣብኡ ሲንካ ይገበረን ኣይጠለቐን ኣይጣሓለን ጎይታ ሎሚ ኣበይና ንርኢ እንታይና ንርኢ ዘለና ኣሕዋቴ ዝበሃል መሊዩ ዝውረ መሊዩ ብዙሕ ነገር ኣሎ እምነትና ዘድክም መንፈሳዊ ህይወትና ዘድክም ብዓወት ከይንመላለስ ዝገብር ኣብ ጉነታት ተኾይና ክንሽገር ኢና ኣሕዋቴ እቲ መንገዲ ነዊሕ ጉዕዞ ስለ ዝኾነ ክንሽገር ኢና ኣብ ጎይታን ኣብቲ ንዓና ዘዳለዉ ነገራት እንዳጠሚትና ግን ኩሉ ግዜ እንዳተዓወትና ኢና ክንከይድ ዕውት ዝኾነ ናብራ ዕውት ዝኾነ ሰዓር ዝኾነ መንፈሳዊ ህይወት እናሃለወና ኢና ንኸይድ እግዚአብሔር ይመስገን ጴጥሮስ ከምኡ ኮይኑ ኢየሱስ ንዓ ምስ በሎ ካብታ መርከብ ብማይ ገይሩ ክመፅእ ናኡ ምስ ፀውዖ ኦኬ ኢሉ ጎይታ ንስኻ ትኾንካ ትፀውዓኒ ኣዝዘኒ ኢልዎ ንዓ ኢልዎ ከዓ ጎይታ ኣብታ ንዓ ትብል ቃል ተመርኪሱ ኣብ ናብ ኢየሱስ ክመፅእ ጀሚሩ እግዚአብሔር ይመስገን ንእሽተይ ፀኒሑ ግና أنتو أزور أبيلو نابكال رين تايلو بقى معبل النفاس المسرعية ناو رأي بلنا نابك نابي يسوع نامت خلاصي Jesus I'm coming to praise God نابي يسوع كنا زمت ترى أيس معبل النفاس the moment كنت أحد جمير لمن تاي بقى نحرنا لبخانا بكاله أمر خانا بكاله نحر توصيله توتيا عقمنا نشو عقمنا كابتي خاب قص وزوت ጸጋን በረከትን እግዚአብሔር ባርክ ክብርን ሽሙ ይሁን አሜን ደብሩኻት እግዚአብሔር ባርክ ስለዚህ ነዚና ንጥምት እግዚአብሔር ነትና ይላዓሊ ጽዋዓ አምላኽ ነቲ ዓስበ ዓወት ነቲ ኣብ ቅድሜና ዘሎ ሓጎስ ናይ አምላኽ ነቲ ጽባሕ ንጎ ዝኾነልና ንዑና ንሪ ንዑ እንዳኾና ኢና ንኸይድ እዚ ብዝኾን ዕውት መንፈሳዊ ህይወት ኣለና ኢየሱስ ይባርክ ክቕልጥፍ ምስ ጊዜና ስለዚህ የማን ጸጋማ ይንበል አሜን ዶ እስኪ የማን ጸጋማ ይብል ነው በሉ በቃ ኣብ ጎይታ ጥራይተም አተኩረና ኣብ ጎይታ ጥራ በቃ ንጎይታ በቃ ተስፋና ልብና ኩሉ ነገርና ኣብ ጎይታ የማን ጸጋም አይንበል ንፋስ ከወቃና ሓደ ጊዜ ካብታ ጃልባ ይትወረድ ድብል ስብከት ሰብ ይኸለኹ ኣብታ ጃልባ ጥራያም በቃ ክትኮን ደልካ ካብ ማን ተወሪድካ ማዩ ኣባይኻ ክትጸንሕ ዘለካ ኣብታ ጃልባ በቃ ስለዚህ እትውሑስ ቦታ ንዓና ንጎይታ እናጠመትና ክንነብር ከለና ካልኣይ ቀዳምነት ክንቦም ዘለና ነገራት ቀዳምነት ኣብ ህይወትና እንዳሃብና ተዳኣኸና ዕውት ዝኾነ መንፈሳዊ ህይወት እናሃለወና ኢና ንኸይድ ቅድሚት ድሕሪት ቅድሚት ተጌርና ክንሽገር ኢና ኣብ ቅድሚት ክኸውን ዘለዎ ግን ኣብ ቅድሚት ተዳኣ ጌርናዮ እግዚአብሔር ይመስገን ዓወትና ወይ ከኣኒ ናሰዓረ ዝኸይድ መንፈሳዊ ህይወትና ኣብ ቦቱ ውሑስ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ቀዳምነት ክንቦም ዘለና ቀዳምነትና صح ቅዱስ ክዛረብ ከሎ ኣብ ሉቃስ 10:31 ወይ ኣብ ማቴዎስ 6:33 እንታይ ይልና ኣሎ ቅድም መንግስቲ አምላኽን ጽድቁ እንታይ ግበሩ ድለዩ እዚ መሰረታዊ ትምህርቲ ከምዚ ሓድሽ ነገር ኣይኮነን ግን ፌል ንገብረሉ ሳብጀክት ድማ እዩ صح ቅዱስ ቅድም መንግስቲ አምላኽን እንታይ ጽድቁን ድለዩ ካሉ ሁሉ ተኾኑ ክውሰኸልኩም እዩ ኣብ ዘጸአት ምዕራፍ 10 ወይ ደማኒ ኣብ ማርቆስ 10:30 እንታይ ኢሉ ወእስራኤል ስማዕ ንእግዚአብሔር አምላኽካ ብምሉእ ልብኻ ብኩሉ ሓሳብካ ብኩሉ ሓይልኻ እንታይ ግበሮ ኢኻ ኣፍቅሮ እዚኣ እታ ቀዳመይቲ ትእዛዝ እያ አምላኽ ኣብ ህይወትካ ቀዳማይ እናገበርካ እንተኸይድካ ማንም ዝቃወመካ ኣብ ዘመንካ የለን እናሰዓርካ እናተዓወትካ ክትከይድ ምዃንካ ርጉፅ ነገር እዩ አምላኽ ኣብ ህይወትካ ቀዳማይ እንተኾይኑ መንግስቲ አምላኽን ጽድቁን ኣቀዲምካ ትደሊ ንዑ ፕራዮሪቲ ትህብ ሰብ ተዳኣ ኮይንካ እናተዓወትካ ኢኻ ትኸይድ ኣብ ኣፍሪቃ ከለና ዋጋ ኢኻ ትኸፍል ኩሉ በቃ ቀዳማይ አምላኽ እዩ ድሕሪት ኩሉ ድሕሪት ዋጋ ትኸፍል ክሳዕ ትበልዖ ትስእን ክሳዕ ከይተሓፀብካ ነዊሕ ግዜ ትገብር ዋጋ ትኸፍለላ ነታ ካብ ጎይታ ዝረኸብካ ህይወትካ ትእሰር ትሳቀ ኣብ ዘይፅቡቕ ቦታ ትሓድር ዋጋ ትኸፍለላ ምክንያቱ ፕራዮሪቲኻ አምላኽ ስለ ዝኾነ ኣብዛ ዓዲ ትመፅእ ግልብጥሽ قدم كمهري قدم كسرحه قدم ستيبلتي خبر علني قدم زي
قدم زي دحريت أملاخ دحريت نايم وداتا شعو ناي شرش نجر شعو نايم صلاي نجر شعو ناي أملاخ نجر كل حيلقة تزفزفو توديو كل نجر كاسرح وعلقة قلا عمود أتا بك أتين دانس كتركب شعو خد صلخ الجمر أو خلق فجأة ميلكا يلا قان يلا أملاخ دحريت النشعو أملاخ أبي وثنا قدامايو أمين سمع قداماي بوتاخ حزدلو أملاخ يو أنا قنا نقصي أبت قدس كرنين تاجريلو شمي أبت زبرق أبت قدام النت كبوزلني أو قامت أي خبرنا أملاخ يكون أبوتاتنا خم اليوم قبل ديتاتنا عدميهم ملو نبدلتهم نيرم أموداتا مركز مسات حزة قريبة بهال مالتي أنت هم بكا حجي كل نجارين أملاخ مرق خامس وداخا حيل خامس وداخا طعام خامس وداخا أملاخ بجزء سنتك قدام النتي قوة عبد الله هاليلويا قدم كل نجار إكزيابيري قدم كل نجار أملاخ دعرو كل يكونن يعقوب عسران شو من فترتكم يجيروا ملاخت أبلاخ كوردون كديبون مسرائي مسحلمة كم زيلو وأملاقينو أبزاز خدا زلو خبوتا اندحر حلي خانيلو زمقوبة مقبين تهيب كانيلو زغدونو خدان تهيب كاني بسلام كان بيتها بوين تمليس كاني ها شعو أملاقي كتكوني خا وا اندحر دي مقيبي كاخا اندحر دي بلعي خاخا اندحر زي تخدين كاخا أملاق كوني مالدي أملاخ قدام أيو أمين سمع بزي قدس نقرات يملو أيملو يخون أيخون he is always first أملاخ بيوتنا قدام أين تجرناه كل جزء هيوتنا قدام أيو زك أو من هذا ما يلا أنا كل جزء مسخ علو زك أو ما كخ يلا ما نما أبكر منا قوم زخلي لنا أملاخ أبكر منا لومي لمن تايم نقرات زدندوننا لمن تايم شك نقبر أملاخ بيوتك قدام أيدي تنعزل لك جزء تايز مثل تنعزل لك أخبارات تايد مثل سكوت تشك لذي أملاخ بيوتنا قدام أي مقبرنا منفسه ويوتنا حيالك خونن تعواتك خونن يو زقبرك جابير مسكن تغلط المسجد سالساي ناي دحريت نجر رسع دحريت نات كاي كونن تمالي اينات كان تازي حلفت معلتي بمنم تأمر كترخب اي تغني كيدا سلازي تمالي كلتا نجر الله وتمالي تمالي خلتا نجر حزالا حدم زبالاشنا يوم استقاقنا يوم زعشنا يوم كندي نجر زبالاشنا ابتمال الله حج سيطان نزيهم نابك أنميت النامس أنت هيدا قبرك لومي عوت نابرا خيث نبر مأنتي أمرخان لبخان بزيهم تايقبر يحزم بناي تمالي يزحزك ناي دحريقة خطر سعلك ناي تمالي خطر سعلك أملخ أبتصب حدش نجر دمالو حدش نجر سلازلو لوم عنتي أرينا زم عد زي أزرعنا ياكو because فريش نجرنا أنا اللو أبانا زلوا نجر أيتودن سلازت نايت مالك أنا عريو سلازين نقل نسخ خمسة لو ينا نقدف نتمرتنا كن نتكملوا لو ما عندك حدش نجر كن جمبر نخلينا يسوس قويتاي حدش جمبر رقم كله أنا يخل أيو بنايت مالي نجر إن حسبنا كم زيادة تزقبراني را أتا أب كم زيادة وصنقوا معلتي نسأز كله نجري كم زيادة بلاشات توزل عند أبلك لبغان أمرخان تتحيزو زيت سقم سب كتكون زترمسه هي ود كتحلف أملاخ هيدا ليه كان لومي أملاخ حدش نجر الله وقت يا بير مسكن كبرنا أملاخ يكون أولاد كامل أنا زغل نجر برس يزرخبكوا أي مثلاً حدا نجر يفلت نايد حري نجر النار الساعة نابتقن ميت أبي لنتاي قبر الله خيلو
እመጣጠር ኣለኹ ናብ ቅድሚት ዝኸይድ ኣለኹ ሓደ ነገር እዩ ንቅድሚት ክኸይድ ኩሉ ግዜ ስፒደይ ሓለይ ክኸይድ ዝገብረኒ ሓደ ይትምስጢር እንታይ እዩ ናይ ድሕሪት ነገር ይርሳዕ ኣለኹ ክብርና ኣምላኽ ይኹን حواتي بشمي سلومي مرسع يكون امين دو ابو امرنا نمص دشغرنا ነገራት زامع علتزي ازبلنا زبله كاينسقم صبق زغونه حغوس زغونه عود زغونه منفساوي وت ان نحلونا خين زغبرنا زبله بسم يسوع كريستوس كاب امرنا يتحقق الله شيطان بقى خابتي هيوتنا كحزوز دلي ነገራት تمالي ናብ ቅድሚት እንዳምጽ حنا قلنا أبلغ مع أنت خوينا نتنا يلوم مع أنت أملاخ أنت قدسنا يو نقل ميت كن كيد أملاخ يد لنا إجابة مسكن قال أي تمال أنت حجاز الله صبغ زقبرنا يوم استعوضنا له معلتي نقولتها زخبرنا يوم معلتي فقد أملاخ زفت أمنا له معلتي نقولتها زقرقنا يوم جيزها دم حجاز الله تمال دماني السون ها أبزي لو مع أنت متيو كحزنا يقولون كبرنا أملاخ السو تجيري بقى تجيري خبرنا أملاخ يكون ስለዚህ ሎም አንተ ግን حدش ነገር አለ ነቲ حدش ነገር ናረኸምና ዕውት መንፈሳዊ ህይወት ክሎና አምላክ ዝደሊ ብናይ ተማለ ነገር ክንጸናና አይኮነን ብናይ ተማለ ነገር ክንዘናጋ አይኮነን ኩሉ ጊዜ حدش መንፈሳዊ ህይወት እናሃለውና ክንከይድ አምላክ ዝደሊ እግዚአብሔር ይመስገን ክብርና አምላክ ይሁን አሜን ደብሩኻት ህጂ መክብ ምዕራብ 7 ጥቅስ 10 ኮሚልናል كابزن معلتها زيادة إتا نايقدم معلتها تيبلصا وي استني حشانيرن بمبالكاس صبق تحتت يلخان وي صبق تزارب يلخان كون مبالكاس بطبب يكون كان تبلو زل خائلو دون سي بقى كابزلومس تزحلفنا يصبق تبال خمس جيرنا نو اسو تغيرو صبقي حجن كاود بلص كان اناته غبرك خيد يكال سلازخونه اتنايت مالهم عن تخزانا قعنا يبولون እግዚአብሔር ይመስገን ጎይታ 43 ኢሳያስ ከምዚልና ታይ ነትናይ ቀደም አይተዘክሩ ነትናይ ጥንትቃኒ አይተحسቡ حدش ነገር ገብረ አምላኽ حدش ነገር እንሃበ መንፈሳዊ ህይወትና ዓወት በዓወት ክገብሮ ይዘሊ አሜን ነው ሰም ክብረና አምላኽን ስለዚህ ናይ ትማሊ ንረስዕ ትማሊያ አብሎም ኮይና ናይ ሎም ክንነብር አምላኽ ዝደልና ራብዓይ በእምነት ግን ማላለስ ከለና ዕውት መንፈሳዊ ህይወት ይዝህለውና እምነት ናይ ሐያላትያ እምነት አገዳሲት ነገርያ እምነት አብይወትና እና አቤትን እና ወሰኸትን ትከይደለው አባይ መሳሪሒት ያ እግዚአብሔር ይመስገን አምላኽ በእምነት ያድሒኑና በእምነት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክንነብር ከለና በዛ እምነት እዚ አይና ነነብር ክንውድ ከለና በዛ እምነት እዚ አይና ንውድ እንተ ክንዓርፍ እንተ ክንጠቅ بز أمنت زي إجابير مسكن أمنت كله ونخلو قبل علو كله الناس عرنا نقيد أمنتنا قبل علم عبل كيد قبرنا أمنتنا قبل على آخرانات كان كيد قبرنا أمنتنا قبل على حتوتات قبل على زي تملسة قبل على زي كونه قبل على كله نجر أمنتنا يدوس النحواتي أمنت أجد أس نجري أمنت كله ونخلو عوت منفساوي هوت عنده هلا ونائنا نخيد مالت كل ناي الشيطان زبله ناي اغاننت زبله كل عينت وقع يكون سيتويشن بلو نغرات بلو بملو بامنت انا مكيتنا يوم نحلف امنت عند حرديلا خنسعارينا ስለዚህ ነት ሩስሉን منطق ناي صلاي تطفلو والتا امنت تايغبرو ይልናል አልዑሉ ይልናል ኤፌሶን 6:16 ነት والتا امنت تايغبرو አልዑሉ ነት ሩስን منطق ناي صلاي እንታይ ንገብረሉ ነጥፋ አልጥሽ نبللو أبانا بروسبر كي يقبر نقهملو أمنتنا اتخاب عملاق تولي لنا قدام يهون نسعى مجتر نعلم تاي قبر أيو يسعر أيو فانا علم نسعر الله غنستان تايا أمنتنا أمنت نعلم كن سعريات قبرنا أمنت قبل الحطيات كن كي تقبرنا أمنت أبزي تورسا زبالة كله كن كيد إيات أمنت تسفانا تقربيا أمنت نايت زي الرأم ردع قبل علو كله عوض تبنى كابتاب علم زلوس اتاباكم زلو سلا زبرتع نتخفون تايقركم يقوم سعركم ما يقوم تسعر أمنت
نايبور تعال سلا زغونت برتع خاص سلا زلخا الناس عركة تغير أتما قبض ها نتو كويس عركم يقوم من تاي قبل لكم الله يصحف لكم الله أقوي تسعر حطيات تسعر نجار تسعر الناس عركة تغير أي تسعر نغا كبرنا شو ما يكون كبرنا أملاك يكون سلازك جابير مسكن أمنت قبل علقوناتات إياه تمل على سنة لازم أمنتنا عندها تكون تعبة أمنت كبار كله خاني أي تشجروا أنت إذا أمنت كم يقول أي تقول أمنت simply نأملك مرداي أمين to understand God أملك كتردو نأملك زلك deeply مفلات نأملك زلك بكا إذا كنت تقول أملك يجم تبلو نقول مردا that's faith أمنت نسي كم زين but my God is that's أمنت نأملك تايو أمنت مرداي أملك كم يخاطردو نأملك كم يخاطفلتو نأملك عند حردا تأمنوا وينك ويرد أمنت تأمن وايد أمنت يخاطر دايكون دايمسن أمنت تأمن واي مرد أخانا أملك عبيو أمنت مالت مس أملك زلك intimacy أتركب كامس أملك أفلت وقديم زخونة نس أملك مفلاتك that's faith كبر نقول تايقون خنياتو تتفوت أملك نوعي خابك exercise تقبله مردائنا أملك كم زي حدا ديل وين no أمنت نأملك مرداء نقالو مفلات نقالو مرداء نأملك بقى مفلات يسوع قويتاي آمين دو بروخاتي أملك بز أمنت زي بارخنا آمين دو قبل على خلاتات زخيد أمنت بفلاي قبل زمن زي أمنت يلينا آمين دو سمع نأملك زلنا قربت كعبيلنا له نأملك زلوا مفلاتنا تاخونا له بقى أبزي مستر جزء نأملك تاني كبار وايلد زخونا أمنت بقى وايلد وير دخلوسي صلالة زخونا أمنت هذا بسومن زي أسمع في بني كمان نقرأني هذا داس يبلاني حدا جزء سبات نقول تابك أمينهم كسبوا مخلوا بابت أمنتهم مردوا من أملاك داس يبلاني أنت أجرات سبيتي بقى جنزب سلا زينب برا غروشر دما أبغى سلا استودا غروشر تقبرني روام مالتي سلازي كيدا غروشر تقبرنا بتستور مالتيو ناي أمنتيا نزاع كارتا ملا أبيلاتا قويتا يبارخ آمين دو حانت تاني كتتمس ويحنتي باني بقى قوم مع الشقدي تتمس كارت تتمس نوعو حنتي آمين دو نعاقن سلا تفلطو سلا تأمنو خفلا إلى سلا آمنت ملا آمين ملا أبيلاتا خبرنا أملاك يكون قالون ديلن حوس هنا قلت ما بلاتا نبتي كاشر متيامات اللاين أبجرا حجي قويتا من يزخفلات بل من يقتل أخوات بل من يزل أخ من يزل أخ تبل تقربنا بتكاشر تتصبه تدخون تبل تقرب فاينال زمت أسبيلن أبتكاشر كأبتح أبتكاشر مسبسعت سلام تام زغربت الله تا كاشير مالتيو سلام استبالا immediately بتي ميكروفون نايت جزا كابت مانجر دمت خلق جميرة ما تدمت انت هيدبن أبزل لكم كلكم دبلو إذا ما عالت زي نايزي ستورنا خبنا خفتم من مبلك النزي عمتنا أيو أب كاشير زلهم حاجة تخافلو رايد أوي نتأ يخوم تبعي لهم مالتي شاكرا ديا سامانتا آمين دو بكا خرطان ملي أكزيابير بارق سبيتي نجز أقيدا يسوس قويسا آمين دو سامع أنت يا خوم الغير وازا سبيتي ده حفرنا قرين ده حردي كوين مشكلة كن شنوس أملخ أتي أمونغان أملخ زلو ركبت فولتها أزي بكا أمنت زي سخان أملخ كان أملخ تزبلكان أسي أمنت يسوس قويتها سلازي اكزيابير مسكن أمنت قبل علو خناتات أمنت قبل علو نقرات أمنت قبل علو خلو يا عوت النهبت تم لسنامو بأمنت كنبرتع يقبعنا إيو اكزيابير مسكن كبرنا أملاك يكون إذا أمنت زيها أبيوتنا إنا قبزت إنا عبيد تخيدنا مسجيزنا خيد الله سلاسان شوعتنا كوينو نايمود أتا دحن حنت خصوصكم كودي بزيا اكزيابير مسكن حمشاي عود زقورة منفسها بيوتنا نمبل حمشاي انتهي مسيلكم
دمسي نايت منفس نسمعنا خنكيد كلنا آمين ناي منفس قدوس دمسي كل جزء قبلبنا انتهينا قبرنا يو اندا سمعنا يو كنكيد كنا نتنشو حتى محبرات اتدسعري تباهي لن كالو كومن وورد استواها بندماني اتمنفس نمحبرات زبلن زلو اذن زلو انت يكبر يسمع let him hear اذن زلو تمنفس نتن محبرات زبلن يسمع سلازي منفس قدوس اندا سمع خاط كيد كلها عشنتي لنا من قدخ كل جزء فيل اي تقبرني خا ان تعودك يا خاطقيت لمنفس قدوس دا سمعها منفس قدوس اوشت انا تقمط منفس يوحنس 14 16 17 نت منفس حقي عالم زي تفطون زي تريون سلا زغونات كتقبلوا ايكون لاني نسخاتكم غنا اباخاتكم ينبر مسخاتكم وني حضر يموت فطوا سلازي منفس قدوس كنفطون نمسو زلنا انتماسي مسو زلنا قربت نعو زلنا افلطو أزي عبي كون استوهبنا منفس قدوس قبلبنا أن هلو خلا منم دمتو زي نسمع بعدل ويدما يخون دخون بمبالك النبر أبكدما أملاك جيجاي دمت منفس قدوس كنسمع لو مي دمتو انت سمع غوميلو دمت قويتا كنسمع قبلبنا كل جزء ناي قويتا دمتي اندا سمعنا يوخن كيد قبلبنا حشوق زبل سويت زخونه فويس هدئ زبل دمص انا قويتالو زي ربشكا طعم زخونه እግዚአብሔር ይባረክ ክብርና አምላክ ይሁን እዚ ድምጽ እዚ ና ሰማዕና ይሁን ከይ ድምጽ መንፈስ ቅዱስ በዚ ሰማዕኻዮ ቁጽሪ ህይወትካ በዓወትና ተመለ ይድኺት ምክንያቱ ክሊሪና አኻ ዕሽነት የለን ጸልማት የለና መንገድኻ ይነዋትዱ ክብርና አምላክ ይሁን ስለዚህ መንፈስ ቅዱስ قربتنا نمنفس قدوس ويكا نمنفس قدوس دلنا قدامنت مهابسي خما يزخون كما يمثل حواتي إذا منفس إزي يزارب يقول لك زي سمعن ترقيبه always he speaks يزارب يمرح ينقر يمهر أقدمه ينقر زعبات صباح ينقر يفلت أكا كتصليه ونقرت الله ينقرك كنداي زي سمعنا زي حلنا مليو ويسمعنا بقى تخكلنا عمل سدي حبنايو منفس قدوس كنسمعن نعوز متن ماني نعزاز كنبو قويتا يدلينا እግዚአብሔር ባር ስለዚህ ተቀዳሚት በተክርስቲያን ተቀናነ በተክርስቲያን ንመንፈስ ቅዱስ ደለዋ በቃ ቀዳሚነት ማብ አብዩ አብዝ ሆነ ነገራቶም ካብታ መንፈስ ቅዱስ ወሪዱ ዝቅበለው ማዓልቲ በዘይቡ አይወጡ አይአቱ አይሰርሑ አይወስኑ አይገብሩ ኩሉ ንመንፈስ ቅዱስ የም ዕድል ዝህቦ الزمن زي ناي منفس قدوس زمن كو يحواتي تزاربن انت يركمكو شنويلني إلو زارب منفس سلازي حواريات تاجرم اب 10 5 19 كوسنو خلو اب امونكم قلق تعمس مصه انت زي تقديركم ايدحن ليكم زبل تمرت مسمصه نعود اسكاس قبر مستعقبو دبدابي نابتنا احزاب تشرش كصحف خلو السوم زي مسلم ايكونن تزاريمون وديمون تايلم نمنفس قدوسن نعنان كمستراينا تاي مالتي نعنان نمنفس قدوسن ايكونتن نمنفس قدوسن نعنان كمستراينا تاي مالتي منفس قدوس كم زمرحنا منفس قدوس كم زنغرنا ازيمو نحنا دما راسنا او ياتينا نصحف لكم علينا نعززكم علينا الى ما يصحفهم لهم سلازي خوسنو منفس قدوس دبدابي خصحفو منفس قدوس أوردين كجبرو أجل تخشمو منفس قدوس تاني عسى ثلاثة جبر حواريات كتصومون كتصلي خلوا دما منفس قدوس دماني نبأولسن نساون نبرناباس نتصوعهم عيان تاي جبر لي فليله منفس قدوس يلو منفس قدوس لحركة تقصر بعد عسى ثلاثة سقيلهم ما يكدون بمنفس قدوس تليهم دما نابسلوك أوردو بمنفس قدوس بمنفس قدوس بمنفس تايماتيو منفس قدوس زعب له هيوت لنا عوت منفساو هيوت لنا خبرنا شو يكون منفس قدوس ابي هيوتنا يعبى حواتي دمصو ابي هيوتنا انا قولحه انا عمره انا قولحه يمصا نعوز لنا قدامنت مهاب نعبه اذن تقينو هيوتنا كل غزي نتحدث نبرتع نسعر نتعوت يزغيد كبرنا املاك وحسي لازم قويتها يبارك محواتي كريستنا الناس عرنا نملالو سيوتي زسعر قويتها يصوعنا كنسعر كل جزء مسنا له ناون نتأمت قدام النتابي وتنا نهبه ناي دحريت نقدر نرسع بأمنتنا نملالس
لمنفس قدوس عدل اندهبنا يونغيد إذن قال إن جبرنا مسنقين daily lifeنا بعوت استمله هيوت نخونا يزغيد أملاخ فقدي كونن بتن جتشو نابلنا حدا مسيو لقى بلكا كونتات مسيو كمبسيلكا أنا زول لخونا no صادق كم شدن أم بس أنت يقبر يتبع كم تصعد ليبانوس كأني بقى يلمع دو يبل كم زخوينا خان كيدي فقد أملاخ الرخ مش نابلنا يكون صنع زخونا نجار كلنا أملاخ يدلي جابير باروكم تقى يبزح نسأل أولادنا هاليلويا هاليلويا نعوتنا براخ تنبر منفس قدوس قرباخي منفس قدوس قربايو منفس قدوس قرباخي እግዚአብሔር ይባረክ نعوت الناس عرنا نات حسنا زمت اب قدمينا كله እግዚአብሔር ይመስገን እናረገዝናዮ ከንከይድ نخرانات كم بقبق كنخيدهم كنمس يوم እግዚአብሔር ይመስገን كنرقصهم እግዚአብሔር ይባረክ هاليلويا قبل علو كله برختي እግዚአብሔር كنملالس فقد املخنا عناسي بتزفكرنا اصبقنا نسعرينا بتزفكرنا اصبقنا نسعرينا هاليلويا we are more than conquerors we are more than هاليلويا كبرنا املاخ يكون هاليلويا هاليلويا thank you Lord እግዚአብሔር አምላክ يمسكنك الله بكريستوس ኢየሱስ كل سابنا بعوض تمرحنا كل سابنا بعوض تمرحنا قويتا بأنا غيرك ما زافلتك بكل بتا تقلص أملاخ بشم يسوع سبحتنا عخايخن هاليلويا لومي أمن قدي زفر روحو كلهم بشم يسوع እግዚአብሔር أملاخي بس عمل له እግዚአብሔር أملاخي حزبك زفر روح بيسوع كريستوس تتوقع هون تصلي الله I break every demonic attack كلنا نتخابز لنا يا خنودينا هاليلويا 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 حيل كله تسلمت حيل كله أجانتي بسم يسوع كريستوس زودا قيهون بالله مقبع بعهلو بيسوع سم زودا قيهون بالله هداري منفس بيسوع سم زودا قيهون بالله حساوي منفس نسو حساوي له خاب جبود ما يدحسو خاب رنسو እግዚአብሔር ይግና حيو نحنا قنا كاب عوتنا بعوت كن كيد قويتا مسنايو منفس قدوس أبوانايو منفس قدوس أوشتناي هاليلويا هاليلويا focus on Jesus أبغويتا تأمت حواتي نقويتا بلبهم قدسوا حواتي نقويتا بلبهم እግዚአብሔር ይመስገን ተረከብሉ تلايوان نقويتا نعخا تأمت قويتا أبغا وكل قويتا نعخا أمن قويتا أبغا ودق قويتا I just trust you Lord እግዚአብሔር نعخا وكل بلو هاليلويا أبغا يتأمت قويتا أم نقرات يتأمتن قويتا هاليلويا Thank you Lord Rajadia Karabadia Lavagada Badia Ravaga Suramanta أملاخي بزوحي وعلتو يمل علي كم تمت أنهبتو يحلواني بنبلبال ملعقتو ينبراني كمت أن محرتو أبت بيتو أملاخي بزوحي وعلتو يمل علي كم تمت أنهبتو يحلواني بنبلبال ملعقتو ينبراني كمت أن محرتو أبت بيتو كمت أن محرتو زنبر أملخ هاليلويا لومي زقود لك زبل كله خملي امنتي وخملو أيو هاليلويا
ጸጋዲዩ ኸንጀርብቦይ ሃሌሉያ ቅባዲዩ አውሽተኻለሁ ሃሌሉያ ጸላት ኸድዮም ሕቁም ክስበርዮም ሃሌሉያ ኢየሱስ ጎይታይ እዛ መዝሙር ድግም ከነብላይና መኽንውዲና وصغنا عطنا عبير أملاغ يمسكنا كالله
ንዝርከብ ወነዝበታ ዝንባረኮ እግዚአብሔር ይባረክ ነመስግኖስ እግዚአብሔር ይባረክ Thank you Lord ነመስግነካ አለና በዝረፍ ድዚ ሃሌሉያ ኣብ ቅድሚኻ ክንቀውም እግዚአብሔር አቦ ነመስግነካ ከነኽብረካ ጸጋኻ ምህረትካ ዘብዛሕካልና እግዚአብሔር ነመስግነካ አለና አቤትካ ክንርከብ እግዚአብሔር አቦ ቃልካ ክንሰምዕ በኢየሱስ ስም ሃሌሉያ እዚ እድል ንዓና ስለ ዝኾነልና ነመስግነካ አለና ጎይታ ስምካ ይባረክ ምጥማትና ሁሉ ጎይታዬ بشم ኢየሱስ ክርስቶስ ናባኻ ኸውን እግዚአብሔር እንት ነፍስ ወከፍና እግዚአብሔር አምላኸይ ካብቲ ምድራዊ ነገር ካብቲ ዝረ ካብቲ አብዙሪያና ካብ ዘሎ ነገራት ኩሉ ከተልእሎ እግዚአብሔር አቦ ንጽልይ አለና ጎይታዬ በኢየሱስ ክርስቶስ ስም ዘአናቅፈና ናይት ማለ ነገራት ኩሉ እግዚአብሔርና ደርበና እግዚአብሔር ንቅድሚት ክንከይድ ክንግስግስ بشم ኢየሱስ ክርስቶስ ንጽልይ አለና ኩሉ መመለላስና እግዚአብሔር አቦ በእምነት አባኻ በመወካል ጎይታ ኸውን ንጽልይ አለና ደግምና እግዚአብሔር አምላኸይ በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር አምላኽ እትትብለና ሁሉና ሰማዕና ወመንፈስ ቅዱስ እትመርሐና ትዛረበና ሁሉ ክነስተብለሉ ክድግፈና ክትረድአና በኢየሱስ ክርስቶስ ስም ንጽልይ አለና ክብር ሁሉ በጎይታ በክርስቶስ ኢየሱስ ስም ናአኻ ይኹን እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ይባረኩም ክብርና አምላኽና ይኹን ዘን ተሪፈና እና ዘለዋ ሸውዓተ መዓልታት ኣብ ቅድም እግዚአብሔር ነኾነለን ኩላትና ሓቢርና ክንጽልይ ደጊመ የበራታአኩም እግዚአብሔር ይመስገን ክሳ ሕጂ ዘይጾምኩም ዘይጸለኹም ተለኹም እዚያ ናይ መወዳእታ ሸውዓተ መዓልታት ካብ ጽባሕ ጀሚረን ንኣኻትኩም ይኹን እግዚአብሔር ይመስገን ጎይታ ኢየሱስ ይባረኩም በጸሎቱን ንህበር እግዚአብሔር ይመስገን ባር በረኸት እግዚአብሔር ተቀበልና ክንወጽእ ኢዳውኩም ዘርጉሁሞ እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ በቃል እግዚአብሔር ከባረከኩም እግዚአብሔር በመዓልት ጸበባ ይስማዕኩም ስም አምላኽ ያዕቆብ ልዕል የብልኩም ካብ መቅደስ ረድኤቱ ይስደደልኩም ካብ ጽዮን ከአ ይደግፍኩም ንመስዋዕት ብልኹም ዘበለ ይዘክሮ ንመስዋዕት ምህራርኩሙን ይቀበሎ ነቲ ኣብ ልብኹም ዘሎ ትምነይዎ ሁሉ በኢየሱስ ክርስቶስ ስም ንሱ ይሐብኩም ንምኽርኹም ዘበለ ሁሉ በኢየሱስ ስም ይፈጽሞ እግዚአብሔር ይባረኩም በሰላም ኪዱ